ऑडियो, UDIO ऑडियो, AUDIO ऑडियो। जो अल्फाज इस्तेमाल आपने किए हैं उस अल्फाज पे आपने ऑडियो पेश करनी है। हम सारों ने आपकी आवाज़ पर लब्बैक कहते हुए हमने जो है वो चलें अंसर साहब के साथ मैं भी मादद करूँगा कि मैं अपने मोहतरम उस्ताद अंसर साहब की तरफ से मैं भी मादद करता हूँ कि मैं भी उसमें शामिल था, मैं भी मदद करता हूँ। चलें जी, मैं भी मदद कर लूँगा। और बताएं। एडी तो पहले इनके अंदर है, कैमरे पे आके जलील साहब हाथ जोड़ के माफी मांगेंगे। ठीक है, एडी तो पहले इनके अंदर है, IO करना है बस। जी बहुत शुक्रिया अंतर रजा साहब। जी जलील साहब जी एडी तो पहले ही है, UIO करना बस। एडी तो पहले इनके अंदर है। जरी भाई और कितनी देर लगानी है कि ये ऑडियो प्ले ही नहीं हो रही? आने लगी आ रही ऑडियो आ रही है। अनुराग भाई अभी आने लगी, अभी आती है। अच्छा जी सुनाएं। 1 2 माइक वो स्पीकर बड़े लगाने पड़ेंगे या ऐसी आवाज आ जाएगी? भाई मुमकिन है उनको उर्दू अंग्रेजी ना आती है, अल्फाज में समझा दें। एक और आगे किसे हैं एक और आगे मुबाशिर साहब ਤੁਸੀਂ ਵੀ ਬੋਲੋ ਤੁਹਾਡਾ ਫਿਰ ਮਾਈਕ आपने नहीं वो पता क्या है, भी तो गल कर लो, बाकी सारे तरीका पूरियां करनी है अपनी। काजमी साहब का मुतालबा दुरुस्त है, आपने ऑडियो नहीं बोला इसलिए अभी तक नहीं आई। ऑडियो बोले आप भी, AUDIO ऑडियो वो उन्होंने बोल दिया जी, बोले आप सारों ने बोल दिया। काजमी साहब आप तो लगा दें। अच्छा रजा साहब ਇਹ ਜਰੀਉਲਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਰੋਕ ਲਓ, ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਨਾ ਹਾਥੀ ਮਰਵਾਣ ਲੱਗੇ ਨੇ। ਅਸੀਂ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਆ ਰੋਕ ਲਵੋ ਇਹਨਾਂ ਨੂੰ। कोई शहर के लोग भी जालिम सन को सानू मरन दे शौक किसी, हम तो कह रहे हैं। और कोई शहर के लोग भी जालिम सन को सानू मरन दे शौक किसी, हम तो कह रहे हैं कि मरने को तैयार है भाई, पेश करें। न तुम सदमे हमें देते, न हम फरियाद यूं करते, न खुलते राज सरबत का, न यूं रुसवाइयां डाल सकें ये वो यो ऑडियो अलिफदा डाल सकें ये वो यो ऑडियो। अंसर साहब $5000 का मैं आपको मजाज हूँ देने का अगर ये ऑडियो चला रहे। ये $5000 मुझे, ये $5000 मुझे क्यों नहीं देते आप? किस बात पे? ऑडियो ना चलाने ऑडियो प्ले करने पर, ऑडियो ना प्ले करने पे। अच्छा कहना अच्छा ऑडियो प्ले करने पर $5000 मुझे क्यों नहीं देते? सीधी तरह गाल क्या है पैसे दियो ता जड़ी नोट खा मेरा मूड बने, ये सीधी तरह बात को। अच्छा इसका मतलब है कि आपने अंसर रजा साहब की तरफ इस तरीके की बात मंसूब की थी उनको, मतलब आप ये कहना चाह रहे थे? उनको तो बतौर मैं ये कह रहा हूँ कि अगर वो पेश करते तो हम आपको इनाम देंगे। आप कह रहे हैं मैंने रोड खा मेरा मूड बना तो हम ऑडियो चलानी है, यानी अच्छा दोस्तों जो नीचे दोस्त मौजूद है यार, इन्हें फिर फोन मारो यार, इसको गिफ्टिंग करें यार, थोड़ी जी होश दिवा इन्हों, थोड़ी सी इसमें फूल मार के इसको थोड़ी होश ऐसे लो गिफ्टिंग आई जी गिफ्टिंग आई जी। चलो हुन मेरी भाई गमले के साथ हैं या वैसे ही हैं ये भी बता गिफ्टिंग है। देखो आ भाई साडे खुदा दे फन एम दी देखो इन्ने चंदे दिंदे हो, इन्ने चंदे दिंदे हो है कि एक एक फुल चल रहे हैं यार, ये बड़ा गिफ्ट तुम्हें पता लगे इसका देना मजा आता। गिफ्टिंग में सिर्फ फूल लाख रुपए का है, ये एक अदे फुल नाल की बनेगा? ये चाहिए जो गमला चाहिए पूरा नहीं जुतियां कट दो सदका सारे यार, जल्दी करो सदका करो, करो सदका सारा करो, निकल देने पे सारे। वेरी गुड, कटो यार सारे। चलो ऑडियो कितने पे आएगी? बात करने दोगे या नहीं यार? आपको गिफ्टिंग खुदा के बंदे हम कर रहे हैं, बिठा के हम आपको फूल खुदा के बंदे फिर करेंगे। देख ले मैंने अपनी आज तक मैंने अपने बारे में नहीं कहा कि यार मुझे गिफ्टिंग करें। एक मिनट ये शेर का दावा करने लगे नीचे। हाँ जी भाई बोलें, क्या ये रिकॉर्डिंग चला दें तो मैं जरीला भाई को शेयर मार दूंगा। और बताएं यार, जरीला भाई को शेयर मारेंगे आप या बेहतर चलाएं, ऑडियो चलाएं? यानी कि आप भी कहना चाह रहे हैं नोट बना ते जरीला का मूड बने? वो तो मैं लाइव पे अच्छी बात हो रही है, इस वजह से कह रहा हूं मूड आपका बना रहे हैं हम। अच्छा शेर उन्होंने मारते पे हो हैं अब ये वो तो लाइव पे अच्छी बात होगी ना। और यार जरीला साहब वो की मिसाल सी हो अन्नी वंडे रवेड़ियां जरिए साहब पहुंचो अपने $5000 इसलिए कह रहे हैं कि वो 9 मन तेल ला के लेके आएंगे, फिर इनकी राधा नाचेगी ना। 9 मन तेल राधा नचना है यार इस तरह और है। अच्छा शुक्र है उधार दी गाल नहीं भाई, उधार कभी रखे नहीं, उधार पूरा करना है। मुकम्मल होने दे, मेरी बात मुकम्मल होने दे, मैं आपको ऑडियो प्ले करके सुना दूंगा, ठीक है? नहीं अभी सुना, लेकिन अभी सुना पहले ऑडियो भाई इस तरह फुल पे देने इस फुल की जो आपके ऑडियो पर चलाओ। अच्छी पहला फुल मारे ने, यकीन करो गिफ्ट सारे ए कोई दोस्त का सारे गिफ्ट जाओ। सर बात भला क्या है? बात ये है कि धमकी है ना, धमकी के बदले में, हॉस्टेज के बदले में, अगवा बराए तवान के बदले में हम कुछ नहीं करते, ठीक है? 170 लोगों की डिमांड है कि ऑडियो चलाएं। 170 लोगों की डिमांड है यार, मेरी तरफ से 2070 लोग भी हों चाहूंगा,
किसी के प्रेशर में आगे नहीं चलाऊंगा, इंशाल्लाह क्लिप जरूर मैं इसका बना के शेयर करूंगा, ये मैंने यकीन कर लिया इस बात। हाँ अच्छा इंज करो कि मेरी डीपी ते कोई 2000 फुल मारो ता मैं को ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਕਰਾਂਗਾ ਆਡੀਓ ਸੁਣਾਵਾਂ। यार वैसे ਤੁਹਾਡੀ ਸੋਚ ਵੀ ਨਾ ਤੁਹਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਛੋਟੀ ਹੈ। 2000 ਦੀ ਗਿਫਟਿੰਗ बस 10000 ਦੀ करनी। पहले माजरत करो किस और बात पे कहो कि ये जो ऑडियो प्ले करने की बात कि की थी, मैंने एक झूठा घड़ा हुआ अकीदा अंसर रजा साहब के ऊपर रख दी, इसमें माजरत कर लूं? तुमने रिकॉर्डिंग प्ले करो, उसके बाद जो बांटपुना करना ना वो करना। पहले या तो कोई रिकॉर्डिंग नहीं है तो तुमने वहां में छुरली छोड़ी है, पहले या आप तो कौन उसकी है? माजरत करो, बाकी सब जो बातें करनी है ना वो बाद में। जो भी ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ? बात करनी है, ਤੁਸੀਂ ਇੱਥੇ तुमने DSP ਲੱਗੇ? की टां चू चा करनी है ना वो रिकॉर्डिंग के बाद। ਤੁਸੀਂ ਡੀਐਸਪੀ ਲੱਗੇ ਇੱਥੇ, ਆਈਜੀ ਲੱਗੇ ਤੂੰ ਤੁਸੀਂ? ਇੱਥੇ ਆ ਕੇ ਲੱਗਿਆ ਕਿ ਤੇਰੀਆਂ ਅਸੀਂ ਜਬਲੀਆਂ ਸੁਣਦੇ ਰਹੀਏ। ਸਾਡੀ ਫਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜਿਹੜੀ ਆ ਉਹਦੇ ਚ ਇਹੀ ਰਹਿ ਗਿਆ ਕਿ 5-10 ਮਿੰਟ ਆਪਣੀ ਫਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਦੇਖੋ ਜਦੋਂ ਮੈਂ ਆਇਆ ਸੀ ਨਾ ਉਦੋਂ ਇੱਥੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਸਨ 96 ਚੰਨਾ ਜ਼ੋਰ ਤੇ ਹੁਣ ਨਹੀਂ, ਬੰਦੇ ਆ ਗਏ ਨੇ ਇੱਥੇ ਤੇਰੇ 160। ਲੱਤਾਂ ਚ ਨਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਜ਼ੋਰ ਹੈ ਨਹੀਂ ਤਾਂ ਲੋਕੀ ਬੜਕ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਨੂੰ ਸੁਣਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਅੰਸਰ ਰਜ਼ਾ ਕੋਲ ਪਿੱਛੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਅੰਸਰ ਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਨੇ ਖਿਸਕ ਜਾਣਾ ਇੱਥੋਂ। ਤੂੰ ਪਤੀ ਕੀ ਅੰਸਰ ਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਨੇ ਖਿਸਕ ਜਾਣਾ ਜੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਚਲੇ ਜਾਣਾ ਜੇ। ਦੋਸਤੋ ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਵਾਂ ਅੰਸਰ ਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਨੇ ਚਲੇ ਜਾਣਾ ਪਿੱਛੇ ਜਾ ਕੇ ਵੇਲਾ ਫੜਿਆ ਕਰ, ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਔਕਾਤ ਹੈ। ਤੇਰੀ ਔਕਾਤ ਨਹੀਂ ਹੈ, ਰਿਕਾਰਡਿੰਗ ਪਲੇ ਕਰ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨੀ ਉਹ ਕਰ। ਜੇ ਹਿੰਮਤ ਹੈ ਨਾ ਰਿਕਾਰਡਿੰਗ ਪਲੇ ਕਰ। ਉਸ ਵੇਲੇ ਦੀ ਤੂੰ ਚੂੰ ਲਾਈ ਹੈ, ਨਾ ਰਿਕਾਰਡਿੰਗ ਨਾ ਕੁਛ ਕਦੀ ਉਧਰ। ਜਰਨੈਲ ਸਾਹਿਬ ਦੀ ਸਿਰਫ ਐਸੀ ਕਿ ਰਿਕਾਰਡਿੰਗ ਨੇ ਪਲੇ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਇਹਨੇ ਆਪਣੀਆਂ ਗੱਲਾਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਈ ਜਾਣੀਆਂ ਨੇ। ਇਹਨੂੰ ਕੋਈ ਰਿਕਾਰਡਿੰਗ ਪਲੇ ਕਰ, ਉਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕੋਈ ਲਫ਼ਜ਼ ਬੋਲਿਆ ਤੂੰ ਮਿਊਟ ਕਰ ਦੋ। ਤੇ ਜਾ ਕੇ ਨਾ ਤੇਰੀ ਸਹਾਇਤ ਇੰਨੀ ਹੈ, ਤੂੰ ਇਹ ਢੋਲ ਵਾਲਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਵੇਲਾ ਫੜਨਾ। ਕੱਦ ਤੇਰਾ 3 ਫੁੱਟ ਤੇ 2 ਇੰਚ ਹੈ, ਛਾਲ ਤੂੰ 6 ਫੁੱਟ ਦੀ ਮਾਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ। ਮੈਨੂੰ ਲੱਗ ਰਿਹਾ ਮੈਂ ਢੋਲ ਕੋ ਜ਼ਿਆਦਾ ਵਜਾਤਾ ਹੈ ਤੇ ਭੱਟ ਸਾਹਿਬ ਨੂੰ ਸਾਹ ਚੜ ਗਿਆ। ਜ਼ੈਨੀ ਮਰੀਜ਼ਾ ਜਾ ਉਧਰ ਰਿਕਾਰਡਿੰਗ ਪਲੇ ਕਰ ਤੇ ਉਸ ਬਾਅਦ ਕੋਈ ਗੱਲ ਕਰੀ। ਜੇ ਤੇ ਤੇਰੀ ਚੰਨੀ ਔਕਾਤ ਹੈ ਨਾ, ਸਮਝ ਨਾ ਤੇਰੇ ਚ ਤਾੜਾ ਹੈ ਰਿਕਾਰਡਿੰਗ ਦਾ। ਰਿਕਾਰਡਿੰਗ ਤੋਂ ਬਾਅਦ ਤੂੰ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨੀ ਉਹ ਕਰ। अच्छा अंसर रजा साहब टूर गए ने रिकॉर्डिंग ला, रिकॉर्डिंग के बाद जो कुछ कहनी अंसर रजा साहब ਨੂੰ ਤੇ ਵਾਪਸ ਬੁਲਾਓ। रिकॉर्डिंग मैं जो बैठे हैं ये फिर तेरे जे ਉਹ ਤੇਰਾ ਲੈਵਲ ਹੀ ਨਹੀਂ, ਉਹ ਤੇਰਾ ਲੈਵਲ ਹੀ ਨਹੀਂ। ਦੂਸਰਾ ਤੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਸੀ ਤੁਹਾਡਾ ਲੈਵਲ ਨੈਟ ਹੈ ਪਿਆ, ਤੇਰੇ ਲੈਵਲ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਤੋਂ ਦੇਣ ਲੱਗੇ ਨੇ, ਫੁੱਲ ਮਾਰਨ ਲੱਗੇ ਨੇ। ਤੇਰੇ ਲੈਵਲ ਤੂੰ ਜ਼ਿਆਦਾ ਦੇ ਬੈਠੇ ਨੇ, ਆਪਣਾ ਲੈਵਲ ਤਾਂ ਬਣਾ ਪਹਿਲਾਂ। यार म्यूट ना लाओ, गल करन दियो। नहीं म्यूट नहीं, तू रिकॉर्डिंग प्ले करनी है कि माफी मंगनी है? साह क्यों चढ़िया है? क्या तेरे को गलती हो गई है? नहीं मेरे को कोई गलती नहीं हुई। अंसर रजा साहब का यही अकीदा है, मन्नो अपने अकीदे। रिकॉर्डिंग मॉडरेटर मैंने म्यूट करी जा रहे हैं। रिकॉर्डिंग प्ले कर, जे तो रिकॉर्डिंग है ही नहीं तो माफी मांग ले, या कह के तू झूठ दे सहारे चलना। सिंपल बात है। ਝੂਠ ਤੇ ਉਦੋਂ ਹੋਏਗਾ ਨਾ ਜਦੋਂ ਤੁਹਾਡਾ ਅਕੀਦਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਜਿੰਨੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਨੇ ਨਾ ਤੁਹਾਡਾ ਅਕੀਦਾ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਜੋੜੀ ਮਜ਼ਾਕ ਦਾ ਤੁਹਾਡਾ ਅਕੀਦਾ ਨਹੀਂ, ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਨਹੀਂ ਹੈਗੇ, ਕਹਿ ਦਿਓ। ਜਾਂ ਕਹਿ ਕੇ ਤੂੰ ਝੂਠ ਬੋਲਿਆ ਸੀ, ਤੇਰੇ ਕੋਲ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਹੈ। ਉਹਨੇ ਬਕਵਾਸ ਕਰਨਾ, ਇੱਧਰ ਉੱਧਰ ਜਾਏ, ਚੁੱਕ ਕੇ ਮਾਰੋ ਥੱਲੇ। ਦੇਖੋ ਯਾਰ ਇੱਕ ਕਾਲੀ ਬਾਤ ਬੁਲਾ ਐਡੀ ਬਾਤ ਨਹੀਂ ਹੈ, ਨੂੰ ਰਿਕਾਰਡਿੰਗ ਲਗਾਏਗਾ, ਫੁਰਕਾਨ ਰਿਕਾਰਡਿੰਗ ਪਲੇ ਕਰੇ ਤੇ ਫਿਰ ਉਦੋਂ ਦਾ ਇਹ ਚਾਹ ਰਿਹਾ ਕਿ ਯਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਥੱਲੇ ਸੁੱਟੇ, ਮੇਰੀ ਜਾਨ ਛੁੱਟੇ। ਜਿੰਨਾ ਕੁ ਜ਼ਲੀਲ, ਕਿੰਨਾ ਕੋਈ 170 ਦੇ ਬੰਨਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ 1 ਘੰਟੇ ਤੋਂ ਤਾਂ ਜ਼ਲੀਲ ਹੋਣ ਡਿਆ, ਹੋਰ ਕਿੰਨਾ ਕੋਈ ਕਰਨਾ ਜੇ। ਇਹਨਾਂ ਦਾ ਉਹੀ ਹਿਸਾਬ ਆ ਕਿ ਸਬੂਤ ਇਹਨਾਂ ਨੇ ਹੱਥ 'ਚ ਫੜਿਆ ਹੈ ਤੇ ਜੱਜ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਫਾਂਸੀ ਦੇ ਦਿਓ ਤੁਸੀਂ। ਬਸ ਉਹ ਕਿੱਦਾਂ ਦੇ ਦੇ ਕਰ ਲਓ ਜੀ, ਮੇਰੇ ਨਾਲ ਰਿਕਾਰਡਿੰਗ ਮੈਂ ਬਾਅਦ ਵਿੱਚ ਪਲੇ ਕਰਾਂਗਾ ਤੇ ਮੇਰੀ ਹੁਣ ਜਬਲੀਆਂ ਤੇ ਬੋਂਗੀਆਂ ਸੁਣ ਲਓ, ਰਿਕਾਰਡਿੰਗ ਮੈਂ ਫੇਰ ਪਲੇ ਕਰਾਂਗਾ। ਪਹਿਲਾਂ ਨਗਦ ਫੇਰ ਉਧਾਰ, ਪਹਿਲਾਂ ਰਿਕਾਰਡਿੰਗ ਦੀ ਗੱਲ ਕਰ ਤੇ ਫਿਰ ਤੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਹੋਵੇਗੀ ਅੱਗੇ। है ही प्ले कर, नहीं तो मास्टर्स कर ले, सिंपल सी बात है। जो अदरू उधरू चुक चक के वेला फड़न वाले इत्थे भेज छड़दे ने जी, जाओ तो गल करके ना बाद च मुकर जिओ। चलो जी शानी साहब आपकी मान के पानी पी लेता हूँ। पानी पी लो, चुप कर, रिकॉर्डिंग ला और ढोल दे पिछू वेला फड़न वाले है। अलिफ मदा डाल सकें ये वो यो ऑडियो। हाँ जी, वाह अब्दुल्ला।
ਉਹ ਗੱਲ ਤੁਸੀਂ ਕਹੀ ਹੈ ਨਾ ਆਡੀਓ ਲਗਾ ਨਹੀਂ ਤੇ ਮੰਨ ਜਾ 172 ਬੰਦਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜ਼ਲੀਲ ਹੋ ਰਿਹਾ ਤੂੰ। ਅੱਛਾ ਚਲੋ ਮੈਂ ਨਾ ਬਟ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡੇ ਕਹਿਣ ਤੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜ਼ਲੀਲ ਹੋ ਰਿਹਾ, ਰਿਕਾਰਡਿੰਗ ਪਲੇ ਬਟ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡੇ ਕਹਿਣ ਤੇ ਇੱਕ ਮਿੰਟ ਯਾਰ ਚੀਫ ਸਬਰ ਕਰ ਯਾਰ, ਤੂੰ ਇੱਕ ਵਗਰਾ ਟਰੱਕਾਂ ਤੇ ਰੇਲੇ ਚੜੀ ਜਾ ਰਹੀ। ਔਰ ਫਿਰ ਉਹਨੂੰ ਛੱਡ, ਤੂੰ ਦੂਜੀ ਲੜਾਈ ਆਡੀਓ। ਅੱਛਾ ਗੱਲ ਸੁਣੋ ਬਟ ਸਾਹਿਬ, ਹਾਂਜੀ ਮੈਂ ਆਡੀਓ ਪਲੇ ਕਰਾਂਗਾ, ਤੁਸੀਂ ਕਰਨਾ ਭਲਾ ਕੀ ਉਹਦੇ ਬਾਅਦ ਤੁਸੀਂ ਕੈਮਰੇ ਤੇ ਆ ਕੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਤੈਨੂੰ ਹੁਣੀ ਜਵਾਬ ਦੇ ਦੇਣਾ। ਪਤਾ ਹੀ ਬੰਦੇ ਨੂੰ ਤੂੰ ਕਿਹਾ ਸੀ ਕੈਮਰਾ ਕੱਢਣੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਣਾ ਕਿ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਤੂੰ ਕਿਹਾ ਸੀ ਕੈਮਰਾ ਖੋਲ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਉਹਨੇ ਤੈਨੂੰ ਲਿੱਤਰ ਬੋਲਾ ਕੀਤਾ ਸੀ, ਤੂੰ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਮੈਂ ਵੀ ਕੈਮਰਾ ਖੋਲਾਂਗਾ, ਉੱਥੇ ਸ਼ਰਤ ਪੂਰੀ ਕੀਤੀ ਸੀ ਹੈ। ਉਹ ਜਿਹੜੇ ਮੁਲਹਿਦ ਨਾਲ ਕਿਹਾ ਸੀ ਇਹ ਸ਼ਰਤ ਲਾਈ ਸੀ ਕੈਮਰਾ ਖੋਲ, ਉਸ ਵੇਲੇ ਤੂੰ ਆਪਣੇ 34 ਦੰਦ ਦੱਸੇ ਨੇ ਖੋਲ ਕੇ ਖੀ ਕੈਮਰਾ ਤਾਂ ਨਹੀਂ ਸੀ ਖੋਲਿਆ। ਉਹਨੇ ਤੈਨੂੰ ਜ਼ਲੀਲ ਕੀਤਾ, ਉਹਨੇ ਤੈਨੂੰ ਰਗੜਿਆ, ਪਰ ਤੈਨੂੰ ਯਾਨਾ ਹੀ ਇੱਥੇ ਵੀ ਸ਼ਰਤਾਂ ਲਾਉਣ ਲੱਗੇ ਹੈ। ਉਹ ਯਾਦ ਹੈ ਮੁਲਹਿਦ ਜਿਹਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਕੈਮਰਾ ਖੋਲ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਖੋਲਣਾ, ਯਾਦ ਹੀ ਫੁਰਕਾਨ ਦੀ ਬਰਾੜ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਥੱਲੇ ਸੁੱਟਿਆ ਸੀ ਫੁਰਕਾਨ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨ ਵਾਸਤੇ। ਉਹ ਛੱਡ, ਤੂੰ ਰਿਕਾਰਡਿੰਗ ਲਾ ਉਹਦੀ ਵੀ। ਮੈਂ ਤੂੰ ਐਡਾ ਕੋਈ ਜ਼ਲੀਲ ਸ਼ਖਸ ਹੈ ਕਿ ਤੂੰ ਉਹਦੇ ਤੇ ਮੰਨ ਗਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਜੇ ਉਹਨੇ ਲਾਇਆ ਵੇ, ਮੈਂ ਖੁਦ ਨਾ ਗਿਆ ਵਾਂ ਤੇ ਮੇਰੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਲਾਨਤ। ਜੇ ਤੂੰ ਝੂਠ ਮਨਸੂਬ ਕਰਨ ਲੱਗਿਆ ਤੇ ਤੇਰੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਲਾਨਤ। ਤੂੰ ਕਹਿ ਜੀ ਮੈਂ ਬਾਤ ਮੰਨ ਗਿਆ। ਉਹ ਤੈਨੂੰ ਕਿਉਂ ਝੂਠੀਆਂ ਖਾਣ ਦਾ ਸ਼ੌਕ ਹੈ? ਮੈਂ ਅੱਜ ਵੀ ਉਹੀ ਗੱਲ ਕਹਿਣਾ, ਮੈਂ ਗੱਲ ਉਹੀ ਕਹਿਣਾ। ਰਿਕਾਰਡਿੰਗ ਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਛੱਡਦਾ। ਮੈਂ ਅੱਜ ਵੀ ਇਹੀ ਗੱਲ ਕਹਿਣਾ, ਅਗਰ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਉਤਾਰਿਆ ਹੋਵੇ, ਫੁਰਕਾਨ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਚੁੱਪ ਥੱਲੇ ਮਾਰਿਆ ਸੀ, ਯਾਦ ਹੈ ਤੁਹਾਨੂੰ? ਮੈਂ ਤੈਨੂੰ ਸਰ ਕਹਿਣਾ, ਮੈਂ ਛਿੱਤਰ ਫੜਿਆ ਮੈਂ ਹੱਥ ਵਿੱਚ। ਅਗਰ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਉਤਾਰਿਆ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਝੂਠ ਬੋਲ ਰਿਹਾ ਹਾਂ ਤੇ ਮੇਰੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਲਾਨਤ। ਅਗਰ ਤੂੰ ਝੂਠ ਬੋਲਣ ਲੱਗਿਆ ਤੇ ਤੇਰੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਲਾਨਤ। ਆਮੀਨ ਹੀ ਮੇਰੇ ਲੂ ਕਰ, ਆਮੀਨ ਕਰ। ਚਲੋ ਕਾਜ਼ਮੀ ਸਾਹਿਬ ਆਡੀਓ ਲਗਾ ਇੱਕ ਮਿੰਟ, ਆਪਣਾ ਬੰਬਾਸੀ ਭਾਈ ਆਮੀਨ ਕਰਨ ਲੈ, ਰਿਕਾਰਡਿੰਗ ਵੀ ਲਾਏਗਾ ਤੇ ਆਮੀਨ ਵੀ ਕਰੇਗਾ। ਅਗਰ ਮੈਂ ਖੁਦ ਨਾ ਉਤਰਿਆ ਵਾਂ, ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਲਾਇਆ ਵੇ, ਮੈਂ ਝੂਠ ਬੋਲ ਰਿਹਾ ਵਾਂ, ਮੇਰੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਲਾਨਤ। ਕਾਜ਼ਮੀ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਝੂਠੇ ਸਾਰੇ ਘੁੰਮਦੇ ਫਿਰਦੇ ਭੂੰ ਕਰਦੇ ਸਾਰੇ ਟਿਕਟਾਕ ਤੇ, ਤੁਹਾਡੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਲਾਨਤ ਜੇ ਤੁਸੀਂ ਝੂਠ ਬੋਲਣਗੇ। ਮੇਰੇ ਲਈ ਆਮੀਨ ਕਹਿ ਦੇ। ਚੱਲ ਸ਼ਾਬਾਸ਼, ਅਨਮਿਊਟ ਕਰ ਆਮੀਨ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਰਿਕਾਰਡਿੰਗ। ਚਲੋ ਬਟ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਕਸਮ ਖਾ ਲਈ ਹੈ ਆਮੀਨ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਰਿਕਾਰਡਿੰਗ। ਨਹੀਂ ਤੇ ਮੰਨ ਲੈ ਕਿ ਤੂੰ ਇੱਕ ਝੂਠਾ ਗਲੀਜ਼ ਬੁਤਾਨ ਲਾਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹੈ। ਹੁਣ ਤੁਸੀਂ ਇੰਨੀ ਵੱਡੀ ਕਸਮ ਖਾ ਲਈ ਹੈ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਮੈਂ ਤੂੰ ਕਹਿ ਆਮੀਨ। ਤੂੰ ਇਲਜ਼ਾਮ ਹੈ, ਤੂੰ ਮਸਲਸਲ ਲਾ ਰਿਹਾ, ਤੂੰ ਕਹਿ ਆਮੀਨ। ਜੇ ਤੂੰ ਝੂਠ ਬੋਲਣ ਲੱਗਾ, ਅੱਲਾ ਦੀ ਲਾਨਤ ਤੇਰੇ ਤੇ। ਮੈਨੂੰ ਨਾ ਯਕੀਨ ਨਹੀਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਆਇਆ। ਆਮੀਨ ਕਰ, ਦੁਆ ਕਰ ਦਿੱਤੀ ਨਾ, ਆਮੀਨ ਕਰ। ਯਾਰ ਬਟ ਤੂੰ ਤੇ ਵਾਕਈ ਵੈਸੇ ਮੈਂਟਲ ਹੈਗਾ। ਮੈਂ ਸ਼ਰਮ ਬੰਦਾ ਮੈਂ ਵੇਖੋ, ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਜਿੱਡਾ ਕਾਜ਼ੂ ਹੈ। ਮਤਲਬ ਜਿਹਨੂੰ ਗਾਲਾਂ ਪੈਂਦੀਆਂ ਨੇ ਉਹ ਜ਼ਲੀਲ ਹੁੰਦਾ। ਕਾਜ਼ੂ ਓਏ ਬਾਸ਼ੁਦਾ ਭਰਾ, ਕਾਜ਼ੂ तनु जिल्लत नहीं बर्दाश्त तेरे ये अंसर रज़ा साहब अपनी जमात की तरबियत भी करें। किस तरह के लोग आपने तरबियत मैं दसदा मेरे कोल पई है तेरी ते ਤੁਹਾਡਾ ਦਾਦਾ ਤੁਸੀਂ ਨਬੀ ਕਰੀਮ सल्लल्लाहु अलैहि वसल्लम न मनने वाले हो। अंसर रज़ा साहब ये तरबियत है जो आप कर रहे हैं जमात की। नासिर भाई एक मिनट दोनों अच्छा एक मिनट अजीब भाई सिर्फ छोटी सी बात करनी है। अच्छा मोहतरम अंसर रज़ा साहब अस्सलाम वालेकुम रहमतुल्लाह। जी वालेकुम सलाम रहमतुल्लाहि व बरकातुहू। अंसर भाई क्या कहते हैं, माफ़ कर दें इसे या ये काम टोटी रखिए, क्या कहते हैं, माफ़ी दे दें? माफ़ी किस बात की? इन्हें माफ़ कर देना है मेरे ख्याल से। देखो ना आड़ी शड़ी कोई नहीं है, इसने झूठा इल्ज़ाम लगाया है तो मेरे ख्याल इसको माफ़ कर देते हैं। 1.5 घंटा बेचारा खज्जल हो चुका है तो मेरे ख्याल इसको माफ़ कर देते हैं। वो सबको पता लग गया ना कि इसके पास रिकॉर्डिंग नहीं है, इसने झूठ बोला था। बिल्कुल, इसलिए मैंने इसको माफ़ी दे देते हैं ताकि इसकी सांस जो है वो थोड़ी सी बेहतर हो जाए और कोई तसल्ली महसूस करे। नहीं, माफ़ी उसको देते हैं जो माफ़ी मांगे। वेरी गुड। मैं प्ले करने लगा नहीं मांगी। मेरे प्ले करने में सिर्फ थोड़ा सा टाइम रह गया, इतने जल्दी खुश ना हो। चलो ना चेयर म्यूट कर ले, जिले तैयार होगी ना कहीं जी रिकॉर्डिंग प्ले हो रही है। हाँ ਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜੀ ਨਾ ਮੂੰਹ ਦੇ ਕੇ ਕੁਛ ਬਣ ਲੈ ਕਾਜ਼ਮੀ। तो अंसर रज़ा साहब फिर आप सबके सामने अच्छा बात सुने, ओए म्यूट करो ਇਹਨੂੰ। ਜਿਸ ਵੇਲੇ ਰਿਕਾਰਡਿੰਗ ਆ ਜਾਏਗੀ ਨਹੀਂ ਤੇਰੀ
कहीं रिकॉर्डिंग आ गई है तो उस वेले बोलना शुरू कर दी। अच्छा वैसे नासिर भाई एक बात पे आपने और अतमामी हुज्जत कर दी माशाल्लाह। नासिर भाई एक मिनट एक बात पे आपने माशाल्लाह और अतमामी हुज्जत कर दी है, और हमें इस बात का बड़ा वसूक हो गया खुदा के फजल से कि इतनी बड़ी बात सिवाय अहमदी की कोई कर ही नहीं सकता। और अहमदी ने ये बात की है, बात बयान करके झूठे पे अल्लाह की लानत भी की है और साथ आमीन भी बोला है और कहा है कि अगर तुम सच्चे हो तो आमीन बोल दो। इस पे उसने आमीन नहीं बोला, इसका मतलब ये है कि जो वो बात बयान कर रहा था उस बात पे वो झूठा था, क्योंकि उसको पता है कि झूठे पर खुदा की लानत, और उसके बाद बंदा जब आमीन करता है तो लाजमन पड़ती है। अच्छा वो जो मिर्जा साहब का रिकॉर्डिंग तैयार है तेरी, रिकॉर्डिंग प्ले करनी है तो उस तो बाद जेडी गल करनी है। अच्छा ये एक बैश भाई सिर्फ एक बात मुझे करने दे। और म्यूट क्यों कर रहे हो, क्या हुआ है? डरो ना, आप ही शर्म कर लेना, इन्ने बंदा जिल्लत दे बाद जेड़ा ना बंदा म्यूट कर लेंदा खुद ही, यानी कि जिसको गालियां पड़ती हैं उसकी जिल्लत होती है। रिकॉर्डिंग जेड़े तेरी तैयार हो गई ने, कहीं रिकॉर्डिंग तैयार है, तेरी मैं तरबियत का जवाब दे रहा और ये बाकी है मेरे गालां कटना मेरी सच्चाई की दलील है। व्हाट्सएप एक मिनट ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਹੈ ਕਿ ਗਾਲਾਂ ਕੱਢਣੀਆਂ ਅਗਲੇ ਬੰਦੇ ਦੀ ਸੱਚਾਈ ਦਾ ਸਬੂਤ ਹੁੰਦਾ ਹੈ, ਠੀਕ ਹੈ। मिसालें तुम लोग दे रहे हो, इतनी हिम्मत ही नहीं है कि बात कर सको। मैं चेक करता हूं मॉडरेटर आप इससे इतनी हिम्मत ही नहीं है कि बात कर सको। रिकॉर्डिंग को लिख देना तो उसके बाद बात करना। ये जो बात कर रहा था ना वो मुझे भूल गई है। इसका जरीला साहब, इसका जो व्हाट्सएप पे इसने मेरे साथ ये टिकटॉक पे बकवास की है ना प्राइवेट में, वो मैं आपको भेज दूंगा। इसके अखलाक देखिएगा कि ये किस अखलाक का मालिक है। ये यहाँ आके ना ची चा पू पा कर रहा है ना। क्या कहा है मैंने तुम्हें? और रिकॉर्डिंग क्या कहा है मैंने तुझे? रिकॉर्डिंग तेरी गल्लां सारियां बाद विच पहला रिकॉर्डिंग थल्ले लिखेंगे ना रिकॉर्डिंग। तन्नू जे उर्दू लिखनी है हिसाब ला तेरा हिसाब ला ना रिकॉर्डिंग। या डी बड़का ना मारिया कर, यानी बड़का ना मारिया कर के तेरे मुंह जो बोलदे बोली जाना ਤੇ ਜਿਹੜੇ ਕਵਰ ਜੀ ਹੋਣ ਦਾ ਦੇ ਸਬੂਤ ਤੇ ਉਸ ਵੇਲੇ ਤੂੰ ਇੱਧਰ ਉੱਧਰ ਫੁੱਟਗਲ ਆਪਣੇ ਸਾਡੇ ਨਹੀਂ ਇੰਨਾ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਤੇਰੇ ਪਿੱਛੇ ਦੌੜਦੇ ਰਹੀਏ, ਕਦੀ ਉਸ ਸਟੈਂਡ ਦੇ ਪਿੱਛੇ ਤੇ ਕਦੀ ਉਸ ਸਟੈਂਡ ਦੇ ਪਿੱਛੇ। ਵੈਸੇ ਨਾ ਮੈਂ ਮਸ਼ਵਰਾ ਸਹੀ ਦਿੱਤਾ ਸੀਗਾ ਕਿ ਪਿੰਡ ਛੱਡ ਜਾ, ਬਹੁਤੀ ਹੋਣ ਰਹੀ ਹੈ, ਚਲਾ ਜਾ। ਉਹ ਆਪਣੇ ਭਰਾ ਕੋਲ ਜਾ ਜਮੀਲ ਪੁੱਛ ਕਿਹੜੀ ਰਿਕਾਰਡਿੰਗ ਉਹਨੇ ਕਿਹਾ ਸੀ ਕਿ ਮੇਰੇ ਕੋਲ ਹੈ, ਤੇ ਹੁਣ ਰਿਕਾਰਡਿੰਗ ਕਹਿਣ ਲੱਗੇ ਆ ਤੇ ਹੁਣ ਦੌੜਨ ਲੱਗਿਆ, ਕਦੀ ਉਸ ਕੰਨ 'ਚ ਵੱਜਦਾ ਪਿਆ ਤੇ ਕਦੀ ਉਸ ਕੰਨ ਵਿੱਚ। ਉਹਨੂੰ ਪਟੀਆਂ ਛਟੀਆਂ ਕਰ, ਉਹਦੀਆਂ ਲੱਤਾਂ ਛੱਤਾਂ ਘੋਟ, ਉਹਨੂੰ ਕਹਿ ਰਿਕਾਰਡਿੰਗ ਪਲੇ ਕਰ ਦੇ। ਅੱਲਾ ਦਾ ਵਾਸਤੇ 171 ਬੰਦੇ ਲੱਗੇ ਨੇ ਰਿਕਾਰਡਿੰਗ ਕਰਨ, ਤੇ ਤੂੰ ਕਦੀ ਇੱਧਰ ਕੰਧ 'ਚ ਵੱਜਣਾ, ਕਦੀ ਉਸ ਕੰਧ 'ਚ ਪਿਆ ਵੱਜਣਾ। ਸਮਝ ਤੈਨੂੰ ਕਦੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਉਹ ਬੱਚਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਏੜੀਆਂ ਰਗੜਦਾ, ਉਂਝ ਏੜੀਆਂ ਰਗੜਨ ਲੱਗਿਆ ਜ਼ਮੀਨ ਤੇ। ਰਿਕਾਰਡਿੰਗ ਉਹਨੂੰ ਕਹਿ ਪਲੇ ਕਰ ਦੇ। ਫਿਰ ਤੂੰ ਖੋਲਿਆ, ਰਿਕਾਰਡਿੰਗ ਹੋ ਗਈ, ਤਿਆਰ ਹੈ। तेरियां चीकां आसमानां तक जान दी रिकॉर्डिंग ओ तन्नू मैनेजर नहीं मेरा जेड़ा तन्नू छेतर पोला होंडे ना ओ वेखण दे ना लोग तन्नू यूट्यूब पे भी जो है इंतजार कर रहे हैं। काजमी साहब एक मिनट रुकें, काजमी साहब एक दोनों आप दोनों भाई चुप कर, दोनों भाई अब एक छोटी सी बात मैं तो बोल ही नहीं रहा, चुप क्या करना मैंने। काजमी भाई एक मिनट प्लीज, ये तुम लोगों का ये फुरकान फुरुत का बाटे बोली जा रहा है, मैं तो बोल ही नहीं रहा। किधर बोल रहा हूँ मैं? एक मिनट प्लीज, एक मिनट रुकिएगा, सिर्फ एक मिनट रुकिएगा, फिर बोलिएगा। गुजारिश मेरे भाई है, एक मिनट छोटी सी बात। चीखे मारो, चीखे बस, सिर्फ अपने अकीदों पर पीटो, अपने अकीदों पर चीखे मारो बस, ये तुम्हारा हाल है। आप सुन एक मिनट सिर्फ प्लीज। गुजारिश प्यारे भाई ये है कि बराड़ को तकरीबन 1.25 घंटे हो चुके हैं इस वाले मामले को चलते हुए। अपने भागने के लिए इजाजत चाह रहे हैं, जैसे पहले मुरब्बी साहब आपके भाग के बाद में दौड़ रहे हैं। भाई मुरब्बी साहब ने मुझे कहा है कि जिस तरह मुरब्बी ਤੁਹਾਡਾ ਦੌੜ ਗਿਆ ਹੈ, ਇੱਥੇ गलत अकीदे फैला के उन जरीउल्लाह मुरब्बी साहब के बारे में किसी बदतमीज को बकवास करने की इजाजत ना दो, लोग आपके खिलाफ हो जाएंगे। मुरब्बी ਤੁਹਾਡਾ ਝੂठ बोले, ये बेगैरत इंसान है, ना बोलने की इजाजत दो। एक मिनट रुकें यार, एक मिनट रुक जाए प्लीज, एक मिनट रुकें सर, सिर्फ एक मिनट रुक जाए। मैं मुरब्बी साहब के बारे में ना गलत अल्फाज बोलने की इजाजत मैं सिर्फ नहीं दे रहा, हरगिज किसी को नहीं दे रहा। मैं ये कह रहा हूँ काजमी कि 1.25 घंटे इस मामले को डिग्रेड जो है वो हो गए हैं। अब इस मामले को जो मज़ीद आगे अगर आपने लेके चलना है तो या रिकॉर्डिंग पेश कर दो, अगर तो रिकॉर्डिंग पेश नहीं करनी
تو اس بات پر معذرت کر لو تاکہ بات آگے چلے، بات کسی اور طرف لے کے جائیں، معاملہ اس کو ختم کریں۔ 170 80 200 لوگ جو دیکھ رہے ہیں یوٹیوب کے ساتھ ملا کے، ان کو کچھ فائدہ ہو پونے 2 گھنٹوں سے، سوائے جو ہے وہ اونچی آواز کے اور بار بار ریکارڈنگ کے مطالبات کرنے سے کچھ بھی حاصل نہیں ہو رہا۔ اس میں یقین کریں نہ آپ کو کوئی فائدہ ہو رہا ہے، ہمیں فائدہ بہرحال یہ ہو رہا ہے کہ آپ نے جو ایک بات منسوخ کی ہے اس کا آپ کے پاس کوئی ثبوت نہیں ہے۔ اس لیے پیارے بھائی بڑے ادب سے آپ سے گزارش ہے، بڑے ہی پیار سے گزارش کر رہے بھائی ہیں۔ میں معذرت کر لوں تو چلے گا؟ میں مسلمانوں کی طرف سے بھائی آپ نے کیوں معذرت کرنے ٹیوانا صاحب؟ آپ اخیر بندے ہیں، آپ نے کیوں معذرت؟ ان کے عقیدہ پتہ ہے آپ کو؟ ان کا پتہ ہے انہوں نے عقیدہ کیا بیان کیا؟ آپ نے معذرت کس پہ کرنی ہے؟ او یار میں بس یہ کہہ رہا ہوں اکیلا یار وہ ہمارا بھائی بیٹھا ہے یار، آپ اور بھائی میں اکیلا اس لیے ان میں ہمت نہیں ہے، مجھے یہ مائک اوپن دے دیں۔ ان کے مربی صاحب پہلے دوڑ گئے، یہ لیں یہ پھر شروع ہو گیا ان کا۔ غیرت ہے نا ٹوانا صاحب، اگر اسے کہیں کہ اس میں غیرت ہے، اب بات کو نہ دائیں بائیں کر رہا ہے یہ۔ اس نے کہا تھا کہ میرے پاس ریکارڈنگ ہے، ہم نے کہا وہ ریکارڈنگ پلے کر دو، اب اس ریکارڈنگ سے یہ بھاگ رہا ہے۔ ریکارڈنگ یار پلے ناصر بھائی جری بھائی میں آپ کی چڑیاں پکڑتا ہوں، بات آگے بڑھائیں آپ۔ ایک منٹ صرف دے دیں۔ ہوسٹ نے کہا کہ ریکارڈنگ پلے کر کے اگر یہ 10 منٹ کہے گا نا، اسے 10 منٹ دیے جائیں گے، کوئی بندہ ان میوٹ نہیں ہوگا۔ ریکارڈنگ پلے کر دے۔ چلیں جری بھائی ایک ریکویسٹ ہے، ٹیوانا بھائی سے کہہ دیں کہ اپنے بھائی کو نا سمجھا لے کہ ایسی بات نہ کیا کرے جس کا ثبوت نہ ہو۔ کیا عقیدہ یہ نہیں ہے انصر رضا کا کہ مصدق رسول تم لوگ مانتے ہو؟ یہ اس کا جواب کس نے دینا ہے؟ اس کا جواب دو کہ آڈیو پلے ہو جائے گی۔ ابھی تو تم کہہ رہے تھے کہ مجھے بات نہیں کرنے دے رہے، اب تم میرے بیچ میں بول رہے ہو، میری بات تو سن لو پیارے بھائی۔ مجھے بات کرنے ٹیوانا کتنی دیر سے سن رہے ہو؟ انہوں نے بات کرنے دی ہے مجھے؟ میں تو ابھی بولا ہی ابھی ہوں، تو اس سے پہلے بات بول رہا تھا، اس سے پہلے لالا بول رہا تھا، اس سے پہلے اور بندے بول رہے تھے، سارے تم اتنے سارے بیٹھے ہوئے ہو، بولتے رہو گے مسلسل۔ مصدق رسول سورہ آل عمران کی بات تو کر لینے دے بھائی، بات تو کر لیتے ہیں۔ اب اس لیے میوٹ کرتے ہیں تجھے، یہ ہے وجہ جس کی وجہ سے تمہیں بار بار میوٹ کرتے ہیں۔ یہ طریقہ تمہارا، ہمت ہے نہیں تمہارے میں سننے کی، اپنے عقیدے بتا نہیں سکتے لوگوں کے سامنے، بار بار مائک کھول رہے ہو۔ ہمت کس میں نہیں ہے سب کو پتہ لگ رہا ہے، ہمت کس میں نہیں ہے سب کو پتہ لگ رہا ہے۔ کتنی دیر سے تم سے مانگ رہے ہیں، کیا ہے تمہارا عقیدہ بتاؤ، کتنی دیر سے تم سے مانگ رہے ہیں کہ بھائی تجھے بات آگے بڑھاتے ہیں، ریکارڈنگ لگا دے۔ تجھے اتنا بڑا دعویٰ نہیں کرنا تھا بھائی، اتنا بڑا دعویٰ نہیں نا کرنا تھا۔ دعویٰ کرنے سے پہلے سوچنا تھا کہ میں یہ سنبھال بھی پاؤں گا یا نہیں۔ یہ احمدی تو پکڑ لیتا ہے کہ ہاں بھائی لاؤ بھائی ثبوت لاؤ، ثبوت لاؤ، بتائیے مانگ کیا رہے ہیں، ثبوت لاؤ، ثبوت لاؤ۔ کس بات کا ثبوت چاہیے بھائی ٹیوانا صاحب آپ ہی سمجھاؤ اس نے اپنے بھائی کو، دیکھو آپ آئے ہو، کس بات کا ثبوت چاہیے؟ آپ ہی سمجھا دو کس بات کا ثبوت چاہیے؟ دیکھو ایسی بات نہیں کرنی چاہیے جس کا ثبوت نہ ہو، ٹھیک ہے؟ ایسی بات نہیں کرنی چاہیے جس کا ثبوت نہ ہو۔ اگر ثبوت نہیں ہے تو بات مت کرو۔ دیکھو یہ غلط بات ہے۔ کون سی بات؟ موسیٰ بھائی اس سے بھی تو اب آپ کہہ رہے جی آگے چلیں، کم از کم یہ معافی تو مانگے اس بات کے اوپر کہ یار میں نے غلط بات موسیٰ بھائی میں مانگ لیتا ہوں یار، بات آگے بڑھا دیں۔ یار بندہ وہ غلطی کرے، آپ معافیا کیوں مانگ رہے ہو؟ غلطی کوئی اور کوئی کر رہا ہے، آپ بات نہیں، معافیا اکیلا دیکھیں موسیٰ بھائی، اکیلا بندہ، اکیلا شیر بیٹھا ہوا ہے یار اکیلا، یار شیر جو بھی چول مار کے چلا جائے شیر کہلاتا ہے۔ ٹوانا بیٹے آپ کو ایک دوست نمبر پہ غلط میسیج آ رہے ہیں، وہ میرے خیال انصر صاحب نے غلط میسیج کو کر دیا ہے کسی کو، تو وہ شاید اس کے اوپر کال یا میسیج کر رہے ہیں، تو ایک دفعہ یہاں تصحیح کر دیں۔ راٹھور بھائی السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ آپ کے پاس نمبر ہے انصر بھائی کا، انصر صاحب کا؟ جی ہے۔ ٹھیک ہے، ان کو میسیج کریں کہ جو انہوں نے میسیج یا کال کر رہے ہیں نا، وہ نمبر میرا نہیں، انہوں نے غلطی سے کوئی اور ڈائل کر دیا، یہ نہ ہو کہ اس کے اوپر کوئی حوالے یا کچھ چیز اس طرح کے بھیج دیں۔ ایک تو ان کو وہ کر دیں، دوسرا یہ ہے کہ میرا نمبر یہاں پہ لکھ لیں، نوٹ کر کے مجھے میسیج تو کریں یار پلیز۔ اچھا چلیں آپ بولیں، میں سن رہا ہوں، بولیں آپ۔ لکھ رہے ہیں آپ؟ نوٹ کر رہا ہوں، بولتے جائیں۔ ٹھیک ہے ٹھیک ہے، جمع 49 15 11 026 0289 +49 1511 026 0289۔ یہ نوٹ کر لیں، ایک تو ان کو یہ میسیج کر دیں۔ یہ میری مکس لینگویج ہے بھائی۔ ہاں آپ بات کریں جی، آپ بات کریں۔ ٹھیک ہے میں کر دیتا ہوں۔ ٹھیک ہے جزاک اللہ، آپ کریں بات جو بات کر رہے تھے آپ۔
देखो मैं तो रिक्वेस्ट ये टिवाना भाई से कर रहा हूँ कि टिवाना भाई अपने भाई को बोल रहे हैं कि भाई देखें, या तो माफी मांग लें कि यार एक बात हो गई थी मेरे से, मैंने जिसे कहते हैं ना जोशे खिताबत में एक बात कर दी, तो अब वो नहीं है मेरे पास या इस वक्त मुयस्सर नहीं है, या जो भी कोई भी कुछ तो बोले यार। एक बात को लटका के रखना फिर शेर बने रहना, ये कौन सा शेर है भाई जो बात ही आगे नहीं बढ़ा रहा। देखें तो डेडलॉक किसने लगाया है? काजमी ने। डेडलॉक हमने नहीं लगाया, डेडलॉक काजमी साहब ने लगाया। काजमी साहब ने एक छुरी छोड़ी है, ठीक है, अंधेरे में तीर चलाया, अंधेरे में तीर चलाया, अंधेरे में तीर चला के, यार इसको जरा चुप मैंने कहा क्या है वो तो बता दो यार जरा। एक तो ऐसा बदतमीज आदमी है कि दूसरी बार इसने मेरी बात को टोका है, ठीक है। तो बात ये है कि भाई जब छुरी चलाते हैं अगर ये सिर्फ बात ही रिपीट कर दे, यार ये क्या आदमी है, इसको चुप करवाएं यार, इसको चुप करवाएं। इससे ये पूछे कि कौन सी रिकॉर्डिंग तलाश करने गया था, इससे ये पूछ ले। अच्छा कब मूसा भाई आप बात मुकम्मल कर रहे हैं, फिर उन्हें भी मौका देना। मूसा भाई आप बात कुछ नहीं पता, बस बैठे हैं यहाँ पे बातें करने के लिए। भाई घंटा इसने जाया कर दिया इस बंदे ने हमारा, और अब हमसे पूछ रहा है कौन सी रिकॉर्डिंग। तो तू पहले तुम लोगों को मैंने रोका बात करने से, तू क्या ढूंढने गया है? तुम लोग करी जा रहे हो ना बातें, इतनी देर से तुम ढूंढने क्या गए? जब मैं पूछता हूँ सवाल करता हूँ तुम्हारा अकीदा ये है, उसमें तुम्हारे मुरब्बी लोगों का जो तुमने इतना टाइम जाया किया, तुम ढूंढने क्या गए थे? क्या ढूंढने गए थे तुम? म्यूट पे हाथ रख के तुम कहते हो बताओ बताओ बताओ, क्यों क्या हाथ रखा है? इतनी तुम्हारे में हिम्मत नहीं है कि बात कर सको। कितनी देर से तुम्हें मौका दिया हुआ है, कितनी देर से तुम्हें मौका दिया हुआ है, अब भी म्यूट ना लगाएं। कर दिया है मौका, अब तो तुम्हारी तुम्हारी जबान खींच लेनी चाहिए। अब मौका किसको दिया है कि तुम्हारी बोलने का मौका दिया है? लगाओ यहाँ पे 2 मिनट दिया है आपको, सबने देखा है 2 मिनट लगा, कोई मौका नहीं दिया, झूठ ना सबने देखा है कितना मौका दिया आपको। हम कितनी देर से सुन रहे हैं, घंटा हो गया, घंटे से भी ऊपर हो गया है। उस वक्त से तो मैं अभी देता हूँ, मैं कल दूंगा, मैं परसों दूंगा, मैं तरसों दूंगा, मैं अभी नहीं दूंगा, मैं बाद में दूंगा, मैं अभी मेरे पर उधार है। ये सारी बातें सुनी है तेरी मैंने। मूसा भाई थोड़ा इन्होंने ये समझा यार एक बंदा इंसान का बच्चा होता है दीवाना भाई, देखो एक इंसान का बच्चा होता है, कोई गैरत होती है उसके अंदर यार थोड़ी बहुत। इतना बेइज्जत हो गया, गैरत है, बात करने दो, अगर तुम्हारे में गैरत है ना बात करने दो। इतनी इसको गैरत के कैप्सूल खिलाने की कोशिश की है, गैरत खाओ, थोड़ी बात करने दो। गैरत कह रहे हैं कि कैप्सूल ले ले हमसे भाई, कैप्सूल खिला देते हैं, गैरत खाओ, बात करने देते हैं, लेकिन नहीं। इतनी जुतियां खाता है, अपने लोगों से अलग जुतियां खाई हुई है इसने, ठीक है। तूने कम खाई हुई है लगाते इसके अपने इसको मुंह लगाते भाई। मैंने जितनी खाई है नहीं खाई तेरे ये हाल है इन पूरे मर्जियों का। 180 बंदे के सामने मुंह काला करवा रहे हैं। मूसा भाई आप तो बड़े हो ना, वो करो, वो टिवाना भाई यार मैं बड़ा हूँ ना टिवाना भाई, मैं इसलिए आपसे रिक्वेस्ट कर रहा हूँ, आप एक रीजनेबल आदमी हो, ठीक है। इस बंदे को आप अपनी जुबान में समझा दो कि देखो यार एक बात आपने की है, उसका बोल दो कि भाई मेरे पास नहीं है, हम आगे चले जाएंगे यार, उस पर माजरत कर लो, खत्म हो जाएगी बात। डेडलॉक बना के क्यों बैठे हुए? ये मैं आपसे रिक्वेस्ट कर रहा हूँ, कि आप समझा दें इस भाई को। आप आए हो, अच्छे भाई हो आप समझा दो उसको। प्यार से बात कर रहा हूँ, मैं तो नहीं कुछ कह रहा, लेकिन ये बंदा, इस बंदे से को आप ही समझा सकते हो, हम नहीं समझा सकते। मूसा भाई इससे बड़ी ऑफर क्या होगी कि होस्ट ने ये कहा था कि आप रिकॉर्डिंग लगा दो, उसके बाद आपको 10 मिनट 5 मिनट जितना भी टाइम तुम कहोगे सब म्यूट हो जाएंगे, तुम अपनी बात करना। उस तरफ नहीं आ रहा, मुझे बोलना कब दिएगा टिवाना भाई? बताओ इससे बड़ी ऑफर करें, इससे बड़ी ऑफर क्या दें बताओ टिवाना भाई? कहा है कि जितने तुम पर जितने सवालात किए गए हैं उसके ऊपर आपको बात करने का पूरा मौका दिया जाएगा, होस्ट साहब ने कहा है, ठीक है। अच्छा, उसके बाद भी कह रहे हैं रिकॉर्डिंग लगा दो, हमें कोई सबूत तो दो। देखो आपने एक चीज क्लेम किया, उसके ऊपर सबूत देना चाहिए। तो हो सकता है मूसा भाई दूसरी डिवाइस ना हो, नहीं लगा देंगे चलेगा यार टिवाना भाई। देखें फिर बात देखें जब करते हैं ना कि जी वो मुरब्बी साहब ने ये बात करी थी, जब करते हैं ना तो उस वक्त सोच समझ के करनी चाहिए ना कि मेरे पास रिकॉर्डिंग पड़ी हुई है। थोड़ा जज्बात में बंदा बोल देता है तो आपने पकड़ ही लिया। ये बात यही बोल दें, ये चले ये बात है, ये जो आप बोल रहे हैं ना, ये बात अपने मुंह से ही बोल दे कि मैंने जोशे किताब। अच्छा मैं बोल देता हूं, देखो उसको नहीं आप नहीं बोले टिवाना भाई, आपने की नहीं, आप अभी बोल रहे हो। मुझे 2 मिनट दें, मैं बात करने का मुझे मौका दे, 2 मिनट दें, इन्हें के 2 मिनट दें। देखिए टिवाना साहब, नहीं रिकॉर्डिंग के बाद रिकॉर्डिंग करो दोगे तो, क्योंकि काफी देर से आपकी बात सुन रहे हैं हम, आपकी बात हम बहुत देर से सुन रहे हैं मिस्टर काजमी साहब। आप बहुत जी कितनी देर से आप सुन रहे हैं लोग मेरी बात? काज़मी रिकॉर्डिंग
यार बताइए काजी भाई ये लोग बड़े सख्त हो गए हैं अल्लाह के बंदो सलाम का भी तो जवाब दे दो, लड़ो मत ऐसे। नहीं उनको रिकॉर्डिंग चाहिए भगवान, उनको और कुछ नहीं चाहिए, उनको बस रिकॉर्डिंग चाहिए और कुछ नहीं चाहिए। छोटी सी बात करनी है, एक मिनट छोटी सी बात करनी है। अब चूंकि टिवाना साहब उनकी तरफ से आए हैं तो मैं टिवाना साहब के सामने एक बात रख देता हूँ, जो वो कह देंगे वो हम मान लेंगे। तीसरा बंदा आ गया है, ना वो हमारी साइड लेगा ना वो उनकी साइड लेगा, एक जो बात बयान कर देगा हम उसको मान लेंगे। टिवाना साहब गुफ्तगू जब शुरू हुई है तो ये काज़मी साहब ने एक बात किया, वो कहते हैं जी मेरे साथ अंसर रज़ा साहब की गुफ्तगू हुई है, उन्होंने मुझे ये अपना अकीदा बयान किया है, कहेंगे तो मैं रिकॉर्डिंग अभी चला दूँगा। ये अल्फाज पेट बोले हैं, कहेंगे तो मैं अभी रिकॉर्डिंग चला दूँगा, मेरे पास रिकॉर्डिंग मौजूद है। उन्होंने वो अल्फाज बोले, साथ ही मोहतरम अंसर रज़ा साहब ने वजाहत कर दी कि मैंने ऐसे अल्फाज नहीं बयान किए, अगर किए हैं तो वो रिकॉर्डिंग चला दो। अब उस वक़्त से लेके अब तक तकरीबन 1 घंटा और 53 मिनट हो चुके हैं, हम बार बार ये कह रहे हैं कि आपने खुद ही फरमाया है कि मैं रिकॉर्डिंग चला दूंगा, और ये कहते हैं ठीक है जी मैं चलाता हूँ, मुझे मौका दें। हमने कहा पहले रिकॉर्डिंग चलाएं फिर मौका देते हैं। कहते हैं जी 3 घंटे की गुफ्तगू है, 3 घंटे का मुनाजरा है, मैंने उसमें से वो लफ्ज़ निकालने हैं, ढूंढ रहे हैं, फिर मैं चलाऊँगा। मैंने कहा कोई मसला नहीं, मुझे टाइम बताएं कितना लगाएंगे। तो गुफ्तगू के दौरान घंटे बाद उनको याद आया कि मैं बहुत करीब पहुंच चुका हूं उस रिकॉर्डिंग के, मैं भी चलाता हूं। फिर 15-20 मिनट ये खामोश रहे, उन्होंने माइक नहीं खोला, ये रिकॉर्डिंग ढूंढ रहे थे। अब रिकॉर्डिंग कह रहे हैं मेरे सामने आ चुकी हुई है, मेरे सामने मौजूद है, पहले मुझे बात करने दो। मैंने कहा ठीक है जी हम आपको पहले बात करने देते हैं, मुझे बता दें कि आपने कितने मिनट बात करनी है, हम आपको उतने मिनट बात करने देते हैं, उसके बाद आपके ऊपर लाजिम है कि वो रिकॉर्डिंग प्ले करें। ये इस बात पर भी नहीं आए। मैंने उनको ये भी ऑफ़र दी कि आप एक रिकॉर्डिंग चलाएं, उस रिकॉर्डिंग के बाद अगर आपने 10 मिनट भी बात करनी है, हमारे में से ना कोई बोलेगा ना कोई चूँ करेगा ना चला, माइक सारे म्यूट, आप बोल लीजिएगा। फिर कहते हैं नहीं जी मैंने रिकॉर्डिंग प्ले करूँगा, बाद में करूँगा, पता नहीं कब करेंगे। आप बताएं कि अपनी ही बातों से खुद ये बंदा फिरा भी है और अपना जोश खिताबत में बात करना मान भी नहीं रहा, अपनी गलती का एतराफ़ भी नहीं कर रहा, और बार बार इस बात पे मुसीर है कि मैं पेश करूँगा, मेरे सामने मौजूद है, मेरे पास रिकॉर्डिंग मौजूद है, मैं पेश करूँगा। क्या हम अहमदियों का इस मामले में इससे ये तकाजा कि भाई जब बात किया तो सबूत भी देना, या अभी करो या माजरत कर लो कि मेरे पास नहीं है, मैं कभी बाद में पेश कर दूँगा। अल्लाह खासा बताएं आप इस बारे में। 100% जरियो भाई, मेरा आदत यही है कि आप मुझसे कोई भी सवाल करता है मैं सीधा जवाब दे देता हूँ। 100% जायज़ है आपका तकाजा, और 100% इसमें तो कोई गलत बात ही नहीं है। उन्होंने कहा दावा किया, आपने बोला लगा दो, तो आपका जायज़ है। आपने बेतहाशा वक्त भी दिया, बल्कि ये मुझे तो वही थोड़ा 1 घंटे से जो चीज़ फंसी हुई है ना, तो मुझे वो जवाद साहब की ब्रॉड याद आ गई कि हवाला पढ़ दो, हवाला पढ़ दो, हवाला पढ़ दो, हवाला पढ़ दो, तो वही सब हो गया कि यहाँ पे वो दिखा दो, रिकॉर्डिंग सुना दो, रिकॉर्डिंग सुना दो। तो जरी भाई लेकिन इतना आप भी जानते हैं कि अगर कोई बात होती तो सामने आ जाती, या शायद वाकई में काज़मी भाई को मिल नहीं रही होगी, तो थोड़ा सा धक्का दे दो यार जरी भाई। आपको तो देखो सब समझ में आ गया कि शायद नहीं है उनके पास, या उनके पास बोल रहे हैं, सब बोलेंगे, मुझे बोलने का मौका नहीं मिलेगा। दीवाना ये बात याद रखना। नहीं इंशाल्लाह जरी भाई खुले दिल के मालिक हैं, मैं रिक्वेस्ट करता हूँ जरी भाई थोड़ा सा, अब मैंने आपका तकाजा जायज़ है 100% है, अब जरी भाई आपकी मर्ज़ी है। मैं हमेशा एक बात बोलता हूँ, जज्बात में आके लोग बढ़ के मार लेते हैं। माफ़ी बेशक वो मांगे ना मांगे, लेकिन आप माफ़ कर दो, माफ़ी देने वाला बड़ा होता है। जरी भाई आप और मूसा भाई नॉलेज में बड़े हो, उम्र में भी बड़े हो, माफ़ करो यार। कोई नॉलेज नहीं है इनके पास। अच्छा टिवाना भाई, आखिरी बात कह के बात को ख़त्म करता हूँ। आप एक बंदा ये मानने भी तो सही कि मैंने कब बात करनी है, अब से 1 घंटे बाद बात करनी है, 2 घंटे बाद, 3 घंटे बाद, कब बात करनी है, मैंने कब बात करनी है, मुझे इतना बता दें, मैं उतना इंतजार कर लूँ। ठीक है, जब आप रिकॉर्डिंग पेश करेंगे उसके बाद आप बेशक बात कर लीजिएगा जितना भाई। पहले आप अपना अकीदा बताएंगे, मैंने आपको पहले ये कहा है, आपने अपने अकीदे से इनहराफ करना है, मैंने रिकॉर्डिंग पेश कर देनी है। आप अपने अकीदे से इनहराफ तब तक पेश नहीं करेंगे, तब तक वो इल्ज़ाम बनेगा ही नहीं। देखिए टिवाना साहब, बात भला क्या है,
بات یہ ہے کہ مصدق رسول والی جو آیت ہے سورہ آل عمران آپ کو کی ریکارڈنگ کی بات کی دیکھیں مجھے بولنے نہیں دے گا، مجھے جلیل اللہ بولنے نہیں دے گا کیونکہ پھنس اتنا برا گیا ہے کہ بولنے نہیں دے گا، صرف اس کے پاس کیونکہ پاور انصر صاحب مجھے آپ کا میسج نہیں آیا، میوٹ کرنے کی پاور ہے اس کو یوز کرے گا بس، اور کچھ نہیں کرے گا جلیل اللہ۔ انصر صاحب سے گفتگو کر رہا ہوں، ایک منٹ میں کہہ رہا ہوں انصر بھائی یار اب آپ کون سا رضا صاحب یاد آ جاتے ہیں بار بار یار، میں کہہ رہا ہوں آپ اپنا عقیدہ بیان کر دیں، میں ریکارڈنگ پیش کر دیتا ہوں، نہیں سمجھ میں آ رہی بات؟ ٹھیک ہے چلیں، آپ یہی بیان کر دیں کہ ریکارڈنگ میں نے یہ بات بیان کی تھی کہ محترم انصر صاحب اس بات سے ڈینائی کر دیں، میں ریکارڈنگ تھا پیش کروں گا۔ آپ نے تو یہ بات کی ہے اور ببنگ دوہل کیا ہے کہ یہ ان کا عقیدہ ہے، یہ بات بیان کی، مجھے کہیں گے ریکارڈنگ پہ لے کر دوں گا۔ اگر کیا آپ یہ ان کا عقیدہ نہیں ہے؟ اچھا دیکھیں میں نے کیا یہ آپ مدعا کا چھوڑا عقیدہ تھا، نہیں ہے؟ میں نے معاملہ چھوڑا تھا ہاں ٹیوانا یا صاحب نہ میں جواب دیں، میں ریکارڈنگ نے پلے کر معاملہ دیتا چھوڑا تھا ٹیوانا صاحب ہوں، پہ، ہاں یا انہوں نہ نے میں جواب دیں، ریکارڈنگ پلے کر دیتا ہوں۔ بھائی آپ کے اپنے بندے نے آپ کے اوپر جو ہے وہ گرا دیا، سارا ٹیوانا یہ ہے جو آپ یہ الٹا چور ٹیوانا کوتوال کو صاحب نے ڈانٹے آپ یہ کے کر رہے ہیں، اوپر وہ گرا دیا، وہ کہہ عقیدہ رہے ہیں چھپا رہے ہیں اپنا، انصر رضا صاحب کا عقیدہ چھپا رہے ہیں، کور کرنے کی کوشش کر رہے ہیں، کور نہیں ہو سکتا۔ دے رہے ہیں بولنے کا، ریکارڈنگ لگائے، وہ اپنی باتیں کرتے جا رہے ہیں، ہم بیٹھ کے سنتے ٹیوانا جا صاحب رہے ایک منٹ، آپ اس سے خود مخاطب ہو جائیں، ہم چپ کر جاتے ہیں۔ جو ابھی آپ نے گفتگو سنی ہے اس معاملے میں آپ اس سے مخاطب ہو جائیں، 1 to 1 بات کر لیں، میں چپ ہو جاتا ہوں، کوئی بندہ نہیں بولے گا۔ اس سے پوچھیں جو ریکارڈنگ اس نے خود بات کی ہے وہ ریکارڈنگ یہ کیوں پلے نہیں کر رہا؟ انصر رضا صاحب کو اوپر لیں، ان سے بات جری اللہ کرنے دیں اور انصر صاحب سارے آپ کو خاموش کہہ ہو رہے جائیں۔ ہیں اوپر لیں ان کو ذرا۔ اچھا اوپر لیں۔ جری اللہ بھائی میں بولتا ہوں، کاظمی یار بول دے میں گاڑی چلا رہا ہوں، میرے پاس دوسرا موبائل نہیں ہے، میں کل لگا دوں گا، ابھی گفتگو آگے بڑھائیں۔ میں کیوں جھوٹ بولوں بھائی؟ تو پھر سچ ہی تو نے بولنا ہے، تو پھر میری جان لگا نا۔ پھر آپ نے بات پوری سنی ہے؟ کیا بات پوری؟ آپ نے بولا میں لگاؤں گا، 1 گھنٹے سے آپ کہہ رہے ہیں میں لگا ریکارڈنگ رہا مانگ رہے ہیں ٹیوانا؟ اگر بات کا پتہ نہیں ہے نا تو بلا وجہ اس میں نہیں آؤ۔ جی السلام علیکم۔ کاظمی بھائی آپ تو سب کو ہی انصر رضا کاٹتے صاحب ہو آ یار۔ گئے ہیں اب، جی السلام علیکم۔ موقع ملے گا بات کریں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ہاں جی یہ تقریباً 2 گھنٹے سے بار بار یہ کہہ رہے ہیں مجھے بات کرنے دیں، بات کرنے دیں، اور ہر دفعہ بات کرتا ہے پھر کہتا ہے مجھے موقع نہیں ملتا، اور کئی دفعہ اس کو موقع دیا ہے بات کرنے کا۔ جی بات یہ ہے کہ مسلسل میوٹ کر رہے ہیں انصر رضا صاحب، آپ دیکھ نہیں رہے؟ مسلسل میوٹ کر رہے ہیں، بات نہیں کرنے دے یار رہے ہر وقت روتے ہی رہتے اب آپ بھی وہی کر رہے ہیں روتے ہر رہتے وقت۔ کیا میں نے ہر کیا؟ وقت کیا میں نے کیا انصر ابھی رضا؟ اس وقت سے چپ کرو، میری بات سنو نا، چپ کر کے پہلے میری بات میں سنو، سب کی سن رہا ہوں، میری کب سنیں گے یہ بتا دیں؟ میں ریکارڈنگ تمہاری سنتے ہیں، تم پہلے سنو نا میری۔ تم پہ آ رہے ہیں، میں آپ کو تم کہوں گا، آپ کو اچھا نہیں لگے اور چپ کر یار، وہ تو آپ سے بڑے بھی آنا، بڑا چھوٹوں کو کہہ دے کوئی حرج تو نہیں ہے۔ میں تب سے اسی لیے لحاظ کر رہا ہوں، میں یہ عرض کر رہا ہوں، لیکن آپ لوگ بے لحاظ ہو رہے ہیں۔ میں یہ عرض کر رہا ہوں کہ ہمیں اپنا عقیدہ اس کو بیان کرنے کی کوئی ضرورت نہیں ہے کہ ہمارا کیا عقیدہ ہے، کیا عقیدہ نہیں ہے۔ ساری دنیا کو پتا ہے کہ ہمارا کیا عقیدہ ہے۔ یہ کوئی آج نئی دفعہ، پہلی دفعہ نہیں ہو رہا کہ جی ہم بتائیں کہ جماعت احمدیہ کا کیا عقیدہ ہے، اور ہم حضرت مسیح موعود علیہ السلام کو کیا سمجھتے، کیوں بیان کریں؟ تمہاری اوقات کیا کہ تمہارے سامنے بیان کریں؟ وہ کون کہ تمہارے سامنے بیان کریں؟ آپ کا میٹر بھی شارٹ ہو گیا اوقات ہے تمہاری کہ ہم تمہارے سامنے بیان کریں؟ آپ کی کیا اوقات ہے؟ تم نے ریکارڈنگ ریکارڈنگ تو یہی کیوں کر رہے ہو سڑک سے؟ کیا اوقات ہے؟ بھائی ان کی جو اوقات ہے انہوں نے اپنی اوقات، بھائی ایک منٹ ان کی جو اوقات ہے نا، ان کی جو اوقات ہے، انہوں نے 180 لوگوں کے سامنے آپ کو ایکسپوز کیا ہے، 190 لوگوں کے سامنے آپ کو ایکسپوز کیا ہے، 180 لوگوں کے سامنے 180 لوگوں کے سامنے آپ کو ایکسپوز کیا ہے کہ جو بندہ جھوٹ بولتا ہے، مغلطات بولتا ہے، صرف جھوٹ ہے، بددیانتی ہے، اس کے علاوہ کچھ بھی نہیں ہے۔ وہ بار بار ٹیوانا صاحب بھی آپ کے آگے ہاتھ جوڑ رہے ہیں کہ جو ریکارڈنگ ہے وہ پلے کر دو، یا کہہ دو بھائی میں گاڑی چلا رہا ہوں، یا کہہ دو بھائی میرے پاس ڈیوائس دوسری نہیں، وہ تو آپ کو موقع بھی دے رہے ہیں کہ یہ کہہ دو۔ جب یا کہہ دو کہ گاڑی چلا رہا ہوں، یا گاڑی کے نیچے اوبر کے نیچے نہیں گاڑی چلا رہا ہوں، یا کچھ ایسی بات بیان کر دو، کچھ بھی کہہ دو، کچھ کہہ دو تاکہ بات آگے چلے۔ گاڑی کے نیچے تو آپ لوگ گھس گئے ہیں۔ ذرا سنیں اور ذرا دیکھیں ریکارڈنگ کی، اب ریکارڈنگ چلانی ہے تو بات آگے، ریکارڈنگ چلانی ہے تو بات، ریکارڈنگ چلائے بغیر بات نہیں۔ اچھا جری اللہ بھائی اور کیا کہتے ہیں سید حسن کاظمی صاحب، السلام علیکم۔ آپ یہ جو کہہ رہے ہیں کہ ریکارڈنگ سے پہلے اپنا عقیدہ بیان کریں، تو اتنی دیر سے آپ یہ جس کو انگریزی میں کہتے ہیں یاپنگ کیا کر رہے ہیں کہ آپ لوگ کے کفریات عقیدے ہیں؟ جب آپ کو ہمارے عقیدے پتہ ہیں تو پھر ہم سے پھر عقیدوں کی وضاحت مانگ رہے ہیں، اس کا مطلب آپ کو ہمارا عقیدہ ہی نہیں پتہ ہے یا تو، اور پھر آپ انصر رضا کی کلپ پہ کہہ رہے ہیں کہ انہوں نے ایک عقیدہ گڑھایا ہے، تو آپ اس کو پیش کریں۔
تو جب پیش آپ کو کرنے ہر کے لیے طور مجھے پہ پہلے یہ ہمارا بیان عقیدہ، کریں ایک نا، بس یہ ایک منٹ انحراف مجھے کریں جملہ نا بولنے اپنے دیں، میں عقیدے خود سے۔ خاموش ہو جاتا ہوں جی، آپ کا مجھے کیا بھائی آپ کہنا کے ہے، بعد کے بعد میں مجھے بول بولنے رہا دیا ہوں جائے گا، خاموش اس ہو بات جاتا کی ہوں گارنٹی ہے آپ کی؟ بولنے دیا جی جائے گا مجھے جو نہیں آپ کی پتا، بات میں تو کیوں بیان ماڈریٹر کریں ہوں، فقط ایک ماڈریٹر ہوں، بس میں لیکن اپنی بات ایک رکھنا چاہتا ہوں سارے بات کر رہے ہیں کہ یہاں پہ، آپ دیکھ رہے ہو پچھلے 1.5 گھنٹے سے سارے دیکھیں بات کر میں رہے تو ہیں، خود کیوں مجھے بھی 2 بیان آیا منٹ کریں؟ ہوں، بولنے کا میں موقع کون نہیں خود سا دیا بھی آ بیان جاتا۔ کر ہے؟ کے موقع لے کے کیوں بول رہا کیوں ہوں بیان کریں؟ ہمارا تمہیں الزام عقیدہ، لگایا، الزام جی کا بولیں ثبوت دو، ڈاکٹر لیکن صاحب۔ جھوٹ اور عدالت دجل فریب کر رہے ہیں انصر صاحب، اس لیے عدالت آپ کے کو اپنا اندر عقیدہ بیان کرنا پڑے گا۔ بھائی دجل و فریب آپ کر رہے ہیں، اندر دجل و اگر کسی فریب پہ آپ کر رہے ہیں اور الزام دوسرے پہ لگا رہے ہیں۔ یہ دجل و فریب، یہ دجل اسے کہتے ہیں کہ ایک بات جھوٹی عقیدہ کیوں منسوخ نہیں کر بیان دینا، کرتے انصر؟ ایک جھوٹی بات بیان کر دینا اور کیوں اس کو بیان اوپر کریں؟ ریکارڈنگ میں کیوں بیان ریکارڈنگ کا کریں؟ تقاضا بھی کرنا، اس کیوں کو بیان کہتے ہیں کریں؟ دجل و فریب، کیا اس ہو کو گیا کہتے ہیں ایسا؟ دجل و کیوں بیان فریب، اس کریں؟ کو کہتے ہیں خوف و ایسا حراس، عقیدہ اسے رکھا کہتے ہیں کیوں ہے جو انحراف بیان نہیں ہوتا؟ کہ جو کیوں بات بیان آپ کریں؟ بیان کرتے ہیں، جو جھوٹ ایسا آپ بول عقیدہ رہے ہیں، اس کا رکھا کیوں ہے ثبوت نہیں بیان دے نہیں بیان ہوتا رہے، کریں؟ جو بات آپ بیان کر رہے ہیں پچھلے 2 گھنٹے سے آپ اس کے اوپر کیوں بیان ثبوت کریں؟ نہیں دے رہے، اس کو دجل و فریب کہتے ہیں۔ یا آپ ثابت کریں کہ جو آپ نے بات کی اس کے پاس آپ کے پاس ثبوت ایویڈنس ہے، جو بات آپ کے پاس ہے ہی نہیں وہ کیوں بار بار بیان کر رہے ہو 2 گھنٹے سے؟ یار آپ لوگوں میں اتنی جرت نہیں ہے کہ اپنی شرمندگی جو ہے وہ اس کو کہہ دو کہ یار ہم سے غلطی ہو گئی ہے۔ حالانکہ انصر صاحب نے واضح الفاظ میں جو بات بیان کی کہ اگر آپ ریکارڈنگ لگا دو گے تو میں اپنی بات کی وضاحت کر کے معذرت کر لوں گا، وہ تو بار بار کہہ رہے ہیں ساتھ میں نے کہا ہے میں بھی معذرت کر لوں گا، میں نے اپنی بھی بات کی ہے، لیکن آپ میں اتنی شرم اور غیرت نہیں ہے۔ دینی غیرت ایک بندے میں ہوتی ہے، دینی غیرت ہے ایک بندے میں، دینی غیرت ہوتی ہے، آپ میں دینی غیرت بھی نہیں ہے۔ دینی غیرت کی بات کر رہا ہوں، دینی غیرت کا تقاضا یہ ہے کہ آپ یہ کہہ دیں کہ ریکارڈنگ میرے پاس نہیں ہے، ریکارڈنگ میرے پاس نہیں ہے، اب میں معذرت چاہتا ہوں، اس بات پہ بات آگے چلائیں، اتنی سی بات ہے۔ یہ وہ ضرورتیں تھیں جس کی وجہ سے اللہ تعالیٰ انبیاء کو بھیجا کرتا تھا، وہ ساری کی ساری ضرورتیں اس وقت مسلمانوں میں موجود ہیں، کسی ایک کا بھی آپ انکار نہیں کر سکتے۔ دوبارہ سے لگائیں تو وہ میوٹ ہو گئے، دوبارہ سے لگائیں، دوبارہ سے اگر آپ یہ کہہ رہے ہیں کہ وہ ساری ضرورتیں ایک منٹ موجود ہیں، یار، ایک منٹ یار، ایک منٹ دوبارہ سے یہ پلے کریں، دوبارہ سے مطلب یہ ہے کہ پہلے بھی کبھی کوئی نہیں آیا۔ میں آپ کے والد کا نوکر نہیں بیٹھا ہوا، میں سننی ہے تو سن لو۔ سمجھ میں ہی نہیں او آیا، بھائی ہاں نہیں سنی نا، مجھے پتہ نہیں چلا، دوبارہ سے سمجھ میں ہی نہیں نہیں نا، آ تو رہی ہے، آپ میں نے 1x پہ یہ کر دیں۔ دیکھیں، اب میں نے آپ کو نا، میری بات سنیں، میری بات سنیں، اب بولنا نہیں، اب بولنا نہیں، ہاں اب آپ نے بولنا نہیں، ریکارڈنگ میرے سامنے ہے۔ انصر رضا صاحب اپنا عقیدہ یہاں پہ بتائیں، یہ ریکارڈنگ میں پلے کر دوں گا، میں نے اس کا کچھ حصہ پلے بھی کر دیا، یہ دیکھ لیں، میری سکرین بڑی کریں ذرا۔ اور انصر رضا صاحب آپ نے جانا نہیں ہے اب کہیں پہ، یہ لیں۔ چلائیں، چلائیں بھائی، میوٹ کھولیں، چلائیں، آڈیو چلائیں۔ انصر رضا صاحب اپنا عقیدہ بتائیں۔ اور بھائی عقیدے کی بتانے کی بات نہیں، آڈیو چلانے انصر کی رضا بات، آڈیو پلے صاحب کریں، اپنا عقیدہ بتائیں۔ وہ آڈیو کلپ پلے میں کریں۔ کاظمی بھائی عقیدہ ہی ابو بتایا مروان، ہوا ہے ابو نا، وہ مروان بیچ میں بول نہیں دیں۔ آنا، ابو مروان بیچ میں نہیں آنا، یہ پڑھی ہے ریکارڈنگ جی، یہ سامنے، یہ مناظرہ، یہ بھی اس جگہ پہ بھی، ایک اور جگہ پہ بھی کہا ہے انہوں نے، ابھی ٹھہرے ذرا، یہ سامنے آنا ہے۔ انصر رضا صاحب اپنا عقیدہ بیان کر دیں۔ تم چلاؤ نا، پتہ لگ جائے گا، آڈیو چلائیں، شاباش چلاؤ چلائیں۔ پتہ لگے۔ انصر رضا صاحب کا مائک ان میوٹ کیوں نہیں ہے؟ انصر رضا صاحب بولیں۔ بھائی ان میوٹ او تھے ہوندے نا، وہ راٹھور صاحب تو دستے کہ ان میوٹ ہے یا نہیں ہے، ایک منٹ، آپ نے نہیں بولنا۔ انصر رضا صاحب مائک ان میوٹ کریں، اپنا عقیدہ بیان کریں، سورہ آل عمران کی آیت نمبر انصر صاحب نے قاسمی پلے کر دے یار، پلے کر دے، ان کا منہ بند کر یار ایک ہی باری میں، پلے کر، تیوانا میری بات سن، پلے کر دے یار۔ یہ یہاں پر یہ ٹل کا زور بھی لگا لیں گے۔ اصل میں کیا ہے، انہوں نے بھاگنے کے لیے بیک ڈور رکھا ہوا ہے، اپنے عقیدے سے انحراف کرنے کے لیے بیک ڈور رکھا ہوا ہے۔ تو نہ دے ہمیں بیک ڈور، تو پلے کر، ہاں عقیدہ بیان کرو، عقیدہ بیان کرو، یہ لو فل اسکرین کرتا ہوں۔ پہلے کیوں نہیں لگائی تھی، پہلے کیوں نہیں یہ شرط لگائی تھی؟ کیونکہ میں نے پہلے ہی شرط لگائی بعد میں تھی۔ شرطیں کیوں یاد آتی ہیں تمہیں؟ بعد میں شرطیں کیوں آتی ہیں؟ جب تم یہ بھی کلیم یہاں پر کرتے آ ہو تو جائے گا۔ سارے ثبوت تمہارے اوپر ہے، ثبوت دو، اس کے بعد جو تم نے باتیں کرنی ہے کرو۔ عقیدہ بتاؤ، عقیدہ بتاؤ، یہ شرط تم نے پہلے نہیں لگائی تھی، عقیدہ بتاؤ، تم نے پہلے نہیں لگائی تھی، عقیدہ جب تم اتنا بتاؤ، بڑے بڑے بول رہے تھے، عقیدہ سوچنا تھا کہ میں کوئی شرط لگا لوں ساتھ میں، انصر رضا تاکہ صاحب سنبھالنے عقیدہ کے لیے بتاؤ۔ مجھے کوئی مسئلہ نہ ہو۔ انصر رضا صاحب خاموش کیوں ہیں؟ تم کیوں بولتے جا رہے ہو؟ لگاؤ شاباش۔ انصر رضا صاحب کیوں خاموش ہیں؟ اس کو ذرا میوٹ لگائیں، کیوں میوٹ لگائے نا، میں بتا، اس کو ذرا اس میوٹ لگاؤ، اس کو ذرا میوٹ لگاؤ نا۔ بات یہ ہے کہ اس وقت سے ہم یہ کہہ رہے ہیں کہ تم نے مجھ پر الزام لگایا ہے، اس الزام کا ثبوت دو۔ تم بار بار رہ کر عقیدہ بتاؤ، عقیدہ بتاؤ، کیوں بتاؤں میں عقیدہ تمہیں؟ تمہاری اوقات کیا ہے کہ میں تمہیں اپنا عقیدہ بتاؤں؟ کیا الزام لگا؟ کیوں بتاؤں میں تمہیں اپنا عقیدہ؟ تم کو جج ہو جو میں تمہیں عقیدہ بتاؤں اپنا؟ کیا اوقات ہے؟ اگر میری اوقات نہیں تو پھر آئے کیوں یہاں پہ؟ پھر آئے کیوں یہاں پہ؟ الزام لگایا نا آپ کے منہ سے نہیں دیکھو کسی پہ یار، میں نے کہا اس کو میوٹ لگاؤ، میوٹ کیوں نہیں لگا رہے اس کو؟ وہ بار بار انمیوٹ کر رہا ہے انصر بھائی، وہ بار بار خود انمیوٹ کر دیتا ہے۔
وہ بار بار انمیوٹ کر کیسے ہو سکتا ہے کہ وہ ماڈریٹر جو ہے اس کو میوٹ لگائے اور وہ خود کھول لے؟ جی جی وہ کمنٹ سیکشن میں ایسا ہوتا ہے انصر بھائی، کمنٹ سیکشن میں کسی کو میوٹ کر دے تو وہ پھر میسج نہیں کر سکتا، لیکن اوپر اگر کسی کو میوٹ کریں تو دوبارہ کھول لیتا ہے. اچھا پھر ایک دفعہ اس کو نیچے گراؤ گے. عقیدہ بتائیں اس کو ایک دفعہ نیچے گراؤ گے. ٹیوانا بھائی، اور ٹیوانا بھائی آپ اس کے آگے ہاتھ جوڑ کے کہیں یار نہیں اتارا اس کو نیچے، اس کو نیچے نہیں اتارا یار، اس نے پھر جو ہے وہ رائے فرار اختیار کرنی ہے. ٹیوانا بھائی اس کے سامنے آپ ہاتھ جوڑ کے بس کہیں کاظمی میرا بھائی، اچھا ہوا تجھے انہوں نے نیچے. عقیدہ کیوں نہیں بتاتے انصر رضا صاحب؟ کیوں کاظمی ڈرتے تو ہیں؟ پھر اوپر آ گیا، تیرے پاس اچھا بہانا تھا، نیچے سے نکل جاتا یار. چھوڑ یار بھائی میرے پاس کلپ سامنے کھلا ہوا ہے. اپنا عقیدہ بتاؤ. بندے کا دماغ لگا اپنا، نیچے انہوں نے کر دیا، تو نکل جا. نا ٹیوانا تجھے پتہ ہی نہیں ہے یہاں پہ گیم کیا ڈلی ہوئی ہے. ان کا عقیدہ یہ بیان نہیں کر پا رہے ہیں. یہی تو 2 گھنٹے سے میں بتانا چاہ رہا ہوں دنیا کو. حسن کاظمی صاحب موسیٰ بھائی بس 1 منٹ مل سکتا ہے؟ 1 منٹ بس. حسن کاظمی صاحب دیکھیں، مجھے نہیں ملے گا بس. کوئی مسئلہ نہیں ہے. دیکھیں آپ اپنی براڈ لگاتے ہیں، آپ کو اس پہ پورا ٹائم دیا جاتا ہے، پورا ٹائم ہوتا ہے، آپ دوسروں کو اپنے بدل ٹائم دیتے ہیں. ٹھیک ہے اب بات سن لیں، کر سن لیں. میں نے کب لگائی ہے براڈ اپنی؟ سن پیارے بھائی آپ کیوں جھوٹ بول رہے ہیں؟ آپ ہمیشہ براڈ لگاتے رہتے ہیں، اپنی اکثر لگاتے رہتے ہیں. دیکھیں یہ تو نہ کریں. میں اپنی براڈ لگاتا ہوں، میں بولتا ہوں جی میں براڈ لگاتا ہوں. میری براڈ پر اچھا سن لیں میں کبھی نہیں آتا بھائی، مجھ کو ویسے بھی مجھے پسند نہیں اب جانا، کیونکہ میں نے آپ کی براڈ سے نیچے گزرتے ہوئے دیکھا ہے. میں آپ کی براڈ پہ آتا نہیں کا مطلب میں آپ کی براڈ کے پینل پہ نہیں آتا. پوری بات کو گھمائے نہیں، ڈیویٹ نہ کریں. بات کرنے دو اس کو پیارے بھائی. اب دیکھیں پہلی چیز یہ ہے کاظمی صاحب، آپ نے مربی صاحب پہ ایک بات کہی کہ انہوں نے ایک بات یہ انہوں نے عقیدہ بنا کے پیش کیا ہوا ہے. ٹھیک ہے یہ آپ کو بائی دا وے ایک میں اگر نیوٹرل ہو کے بھی کہوں نا تو یہ آپ کے لیے ایک سنہری مثال ہے. اگرچہ آپ وہ ویڈیو پلے کریں جس میں مربی صاحب کا یہ انہوں نے ایک عقیدہ بیان کیا، وہ خود اگر وہ ان کو صحیح، اگرچہ آپ کے موقف کے اس پہ وہ ان کا غلط عقیدہ ہے تو یہاں پہ خود اس بات کو بدل دیں گے. آپ اس بات سے مربی صاحب خود اپنی بات میں تنازع پیدا کر کے جھوٹے ثابت ہو جائیں گے. اگر وہ نہیں بدلتے تو بھی آپ کے لیے جیت ہے. تو پھر یہ تو آپ کو موقع دیا جا رہا ہے کہ آپ وہ ویڈیو چلا لیں. آپ پہلے ان سے عقیدہ پوچھ کر کے اپنے پاؤں پہ وہ کر رہے ہیں کہ بعد میں اگر فار ایگزامپل آپ کہتے ہیں نا احمدی جو ہوتے ہیں وہ اپنی بات نکال دیتے ہیں. آپ ان سے ابھی عقیدہ مانگے، وہ اپنا عقیدہ بتائیں، ویڈیو میں آپ چلا دیں، مان لیں ان کو خلاف دکھتا ہوا ہوگا تو بات بدل لیں گے آپ لوگ کے بقول. اسی لیے میں کہہ رہا ہوں جب آپ کو موقع، آپ لوگ اتنے بڑے ملحدوں کے خلاف بحثیں کرتے ہیں تو آپ کو اتنی تو لاجکس اور اتنی تو فلسفی کی چیزیں معلوم ہونی چاہیے کہ بات کو کسی کو کیسے پکڑا جاتا ہے. تو اسی لیے بنیاد پہ کہا جا رہی ہے آپ وہ ریکارڈنگ چلا لیں. باقی مربی صاحب میں کوئی آپ کے خلاف نہیں بات کر رہا ہوں، آپ میرے استاد ہیں. نہیں میں یہ نہیں کر رہا کہ آپ میرے خلاف بات کر رہے ہیں، آپ نے بالکل عقل کی بات کی ہے. میں صرف یہی عرض کر رہا ہوں کہ ایک بندہ جو ہے وہ اگر کسی پہ الزام لگاتا ہے نا تو جس پہ الزام لگایا گیا ہے اس کی چاہے کوئی بھی اوقات نہ ہو، وہ بالکل تھڑے پہ بیٹھنے والا ایک بندہ ہو، تب بھی عدالت اس کے خلاف لگائے گئے الزام پر ثبوت مانگتی ہے. اس نے کہا نا کہ تمہاری کیا اوقات ہے، کوئی بھی میری کوئی بندہ بدتمیزی کی یار کو بندہ مائک میوٹ کرے گا. اچھا ٹیوانا صاحب آپ بتائیں، ٹیوانا صاحب آپ یہ بتائیں کہ اب آپ نے اس کے اوپر اپنی آخری رائے کیا قائم کرنی ہے کہ یہ گاڑی چلا رہا ہے، اس کے پاس ڈیوائس نہیں ہے، اس بندے سے غلطی ہو گئی ہے، اس بندے نے جوش خطابت میں کوئی کام کر دیا ہے، یا اس کو ایک دفعہ نیچے گرائیں تو نیچے سے پھر گرتو ہو جائے، کیا کیا جائے بتائیں. جری بھائی دیکھیں ایک بات تو طے، انہوں نے یہ کہا تھا کہ وہ ڈرائیو کر رہے ہیں، دوسری ڈیوائس کا انہوں نے کہا تھا. اچھا سیکنڈلی یہ کہ لائیو ان کے سامنے پڑی ہوئی ہے کلپ، ان کو کسی چیز کا خدشہ ہے. اور جری بھائی آپ کو یہ دیکھیں سوٹ نہیں کرتا، آپ ماشاءاللہ زبردست بندے ہیں. اگر ہمارے بھائی کے منہ سے ایک بات نکل گئی اور وہ کل کچھ کریں گے نا، کہہ رہے ہیں میں لگاؤں گا اور وائرل بھی کروں گا اس کو، تو کل تک کا انتظار کر لیتے ہیں. ابھی تک کے لیے جناب یہ اس کو معافی کریں، ختم کریں اس گفتگو کو. کیا کہتے ہیں جری بھائی؟ تھوڑے مصروف بھی ہیں ہمارے بھائی. ایک منٹ یار آپ کا بندہ بٹھایا ہوا ہے، آپ کے بندے کی طرف سے وہ ترجمان بن کے بات کر رہا ہے، پھر بھی اس بندے کی بات کاٹ رہے ہو. یار اپنے بندے کی تو لاج رکھ لو، خدا کے بندے اپنے بھائی کی تو لاج رکھ لو، اپنے اہل سنت بھائی کی تو لاج رکھ لو یار، خدا کے لیے اپنے اہل سنت بھائی کی تو لاج رکھ لو. تم لوگ تو بالکل یار عجیب بندہ یار، عجیب بندہ یار، اپنے بھائی کی. ٹیوانا صاحب دیکھیں آپ اس کی طرف سے مقدمہ لڑ رہے ہیں اور وہ آپ کی بات مجھے آپ سے بھی ایک شکایت ہے. جی بولے جری بھائی مجھے آپ سے بھی ایک شکایت ہے.
آپ دیکھیں ہم اپنے کیلیبر کا بندے سے کریں نا. دیکھیں ہمارے بھی یہ ینگ لڑکے ہیں یار, یہ میں نہیں کہہ رہا چھوٹے ہیں لیکن ہمارے ینگ میں معذرت چاہتا ہوں جی, میں یہ ہمارے ینگ لڑکے ہیں میں معذرت چاہتا ہوں یار. ابھی یہ ڈیبیٹ کر رہے ہیں, دیکھیں ابھی اویس اقبال بھائی کے آگے انہوں نے گئے, اچھی ڈیبیٹ کی, اچھا کام کیا, تو لیکن یہ ابھی تیار نہیں ہے پورے طریقے سے. تو ڈیبیٹ کے جو اصول ہے, قانون اور ضوابط ہیں, انشاءاللہ ہمارے بڑے آئیں گے, آپ ہمارے بڑوں سے بحث کر کے دکھائیں اور جیت کے دکھائیں. میں کھلا چیلنج کرتا ہوں آپ کو جری بھائی. وہ بڑے کہاں ہیں تیوانا بھائی, وہ کہاں ہیں؟ بڑے ویڈیو بنانے موسیٰ بھائی کی ہاتھ کیوں نہیں ملایا ہم سے؟ نہیں مروان بھی دیکھو, مروان مناظرہ نہیں کر رہے تیوانا صاحب, ہم مناظرہ نہیں کر رہے کاظمی سے, ہم صرف یہ کہہ رہے ہیں کہ جو الزام لگایا اس کا ثبوت دے دو بس. اس میں کوئی بڑا چھوٹا نہیں ہوتا, چھوٹا بھی الزام لگائے تو اسے اچھا چلے ٹھیک ہے, آپ لوگ انجوائے کریں, میں ویڈیو اپلوڈ کر کے آپ کو ٹیگ کر دوں گا, وہ دیکھ لیجیے گا. وہ ویڈیو اپلوڈ وہاں پہ کرنی ہے, یہاں پہ جواب نہیں دینے. یعنی کیونکہ یہاں پر آپ نے نہ اپنا عقیدہ پلے کرنے دینا ہے, نہ اپنے منہ سے اپنا عقیدہ بیان کرنا ہے. اس لیے اب یہ ایک بھائی آئے ہیں, یہ ایک بھائی اور اہل سنت سے ایک اور بھائی آئے ہیں, سن لے ذرا ان کو بھی. اسامہ میر صاحب السلام علیکم ورحمۃ اللہ. جی وعلیکم السلام, کیا حال ہے؟ ٹھیک ہیں آپ؟ الحمدللہ, اللہ کا شکر, خیریت. آپ سنا ٹھیک ہیں, خیریت سے ہیں؟ جی اللہ کا. یہ ایک بات تو یہ ہے کہ یہ کاظمی صاحب خود گئے, ہم نے نہیں گرایا, واللہ ہم نے نہیں گرایا. یہ ڈرافٹ لکھا میرے سامنے اوپر اسکرین پہ لکھا آ رہا تھا. کاظمی بھائی جب میں نے کہا تھا تو وہ موقع اچھا نہیں تھا, ابھی خود چلے گئے آپ. یہ خود گیا خدا, یہ اچھا وہ نکل کے نیچے سے بھی غائب ہو گیا. کاظمی بھائی آپ کی وجہ سے ہم آنکھیں اٹھا کے ان کے آگے بیٹھ بھی نکل گیا, نیچے سے بھی نکل گیا, نیچے سے بھی نکل گیا یار, وہ نیچے سے, اور 225 لوگوں سے وہ نکل گیا یار. اتنی لمبی چھاڑ انہیں ماری یار, یقین کریں. اوئے ہوئے ہوئے ہوئے, وہ پتہ نہیں کنے پیروں تھلے دے گیا ہوئے گا بیچارہ. وہ یار سارے جو نکل گیا جی, وہ بندہ تھلے موجود نہیں جی. ایک منٹ میں دیکھوں یار, دیکھیں پیچھے بندہ موجود, 225 لوگوں میں پیچھے بندہ موجود ہے. بھائی میں نے پوری وہ دیکھی, کہیں نہیں موجود, غائب. مسٹر انڈیا بن گئے یہ بھی. اچھا اسامہ میر صاحب السلام علیکم ورحمۃ اللہ. جی وعلیکم السلام, کیا حال ہے؟ ٹھیک ہیں آپ؟ الحمدللہ, اللہ کا شکر ہے, خیریت. آپ سنا ٹھیک ہیں, خیریت سے ہیں؟ جی الحمدللہ. بس ایک گزارش یہ ہے کہ دیکھیں کاظمی صاحب بھی دیکھیں پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کا مقدمہ لڑ رہے تھے, ان کی حرمت کے لیے یہ وہ کر رہے ہیں نا. تو بات یہ ہے کہ جب اس لیول تک بات چلی جائے تو پھر دیکھیں حضور نے فرمایا کہ مومن, پوچھا گیا ان سے نا, جس کا مفہوم ہے کہ زنا کر سکتا ہے, ہاں جی. چوری کر سکتا ہے, ہاں جی. جھوٹ اور دھوکہ دے سکتا ہے, یعنی کہ اگر میرا جھوٹا اور دھوکہ نہیں دے سکتا, ٹھیک ہے. تو اب وہ معاملہ جو ہے نا, وہ میرا خیال ہے انصر رضا صاحب کے عقیدے سے ہٹ کر چلا گیا تھا کہ کاظمی صاحب کے پاس ریکارڈنگ موجود ہے یا نہیں موجود. تو میں سنی مسلمان ہوں, اور اگر معاملہ اسنیچ تک چلا جاتا تو میں ریکارڈنگ ضرور پلے کر دیتا, چاہے جائے کہ انصر رضا صاحب کا عقیدہ کیا ہے, جو بھی ہے. ایگزیکٹلی. اور ریکارڈنگ میں جب انصر رضا صاحب کا عقیدہ آلریڈی ڈکلیئرڈ ہے, تو پھر اس کے بعد میرا خیال ہے کوئی حجت رہ نہیں جاتی انصر رضا صاحب کے پاس اس کو ایکسپلین کرنے کی, کیونکہ وہ آلریڈی ایکسپلین کر رہے ہیں اس ریکارڈنگ میں. تو جب انصر رضا صاحب بھی کہہ رہے ہیں کہ اگر یہ بات میں نے بولی ہے تو میں معذرت کر لوں گا, تو آئی تھنک دیٹس فیئر انف. کیونکہ اسلام دیکھیں ہمیں یہی سکھاتا ہے انصاف. اسلام کو اگر آپ ایک ورڈ میں ایکسپلین کریں نا, ایک لفظ میں, تو اس کا مطلب ہے انصاف. زندگی کے ہر شعبے میں آپ جس بھی شعبے سے آپ کا تعلق ہے, آپ خاوند ہیں, آپ بیٹے ہیں, آپ استاد ہیں, جو بھی آپ کا شعبہ ہے, آپ انصاف سے کام لیں. اسلام ہمیں یہ سکھاتا ہے. تو یہ جو میرا مطلب ہمارا اسلام ہمیں سکھاتا ہے کہ انصاف کی بات کریں, چاہے آپ کے مخالفت میں بھی جا رہی ہوں. تو میرا خیال ہے یہ میں بھی یہ کہوں گا, جب تک آپ وہ بات ہی نہیں بتائیں گے نا آپ کاظمی صاحب, تو ایسا ہی فیل ہو رہا ہے کہ شاید ان کے پاس نہیں ہے. وہ جوش خطابت میں ہو گیا ہے, اور ہو جاتا ہے. بینگ اے ہیومن, جب آپ بول رہے ہوتے ہیں تو آپ سے ایررز کی توقع کی جا سکتی ہے. تو اس میں کوئی بری بات نہیں ہے, اس میں کوئی بری بات نہیں ہے کہ آپ اپنی غلطی مان لیں. غلطی ماننے سے انسان چھوٹا نہیں ہوتا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر جھک جانے سے تمہاری عزت کٹ جائے تو کل مجھ سے قیامت کے دن مجھ سے لے لینا. مجھ سے لے لینا. جی, تو یہ میں اپنا پوائنٹ آف ویو دینا چاہ رہا تھا. وہ کاظمی صاحب چلے گئے, تو وہ ریکارڈنگ اگر ان کے پاس ہوتی تو وہ ضرور پلے کر دیتے, میرا خیال ہے. جی جزاک اللہ اسامہ میر صاحب, اللہ تعالیٰ آپ کو اس کی بہترین جزا دے, بہترین جزا دے, آمین ثم آمین. بہت شکریہ, جزاکم اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. بہت اپریشیٹ کرتا ہوں آپ کی بات کو, آپ نے بڑا زبردست ماشاء اللہ بیان کر دیا. عثمان میر تھا میرا خیال نہیں کرنا. جی اسامہ میر صاحب, یہ ہمارے اہل سنت بھائی ہیں ماشاءاللہ, یہ ہمارا گفتگو سنتے ہیں. انصر صاحب ان کی بڑی خاصیت ہے یہ ماشاءاللہ, یہ نیچے گفتگو بڑی جو ہے وہ انہماک سے سنتے ہیں اور بڑا بہترین ریویو دیتے ہیں یہ, الحمدللہ.
जरीउल्लाह भाई आपकी तारीफ हो रही मुरब्बी साहब से, मेरे जो अल्फाज थे मुरब्बी साहब ने उसको टिका के छोड़ दिया बस। अरे भाई एक बात है, मूसा भाई तो चलो वो तो सख्त मिजाज बंदा है ही शुरू से, यार आप में इतनी सख्ती क्यों आ गई? मतलब मुझे तो अब लगा कि बस अब वो अपनी झोली उठाएगा और आपको बद्दुआएं देना शुरू कर देगा। क्या चाहती हैं आप? जरा मैंने अच्छा दीवाना भाई मुझे बताएं कि मैंने कोई सख्ती के अल्फाज बोले तो मुझे अपने बताएं। मौका पे कायम है, बस सख्ती की क्या बात है? सख्ती नहीं, अपने मौका पे कायम है, बस उसमें सख्ती नहीं है। मुंह से फिसल जाती है ना जो उसके फिसल मुतालबात को निकाली माना है, उसके मुतालबात को मान के हम कह रहे थे कि मेरे भैया आप रिकॉर्डिंग प्ले करें, अगर आपके ऊपर 10 सवालात इस ब्राड पे हुए हैं आप उन 10 सवालात को टारगेट करके उनके जवाब दें। हम तो उनको बार बार मौका दे रहे थे। मुझे बताएं कि क्या अपनी ब्राड पर इस तरह के मौके फराम ये हमें करते हैं? नहीं करते, ये हरगिज़ नहीं करते, बल्कि इसके मद्दे मुकाबल हमें ये बोलने तक नहीं देते। इससे पहले भी गुफ्तगू हो रही थी, हम कह रहे थे कि आप रिकॉर्डिंग प्ले करो, उसके बाद जितनी मर्जी गुफ्तगू करना, हम आपको नहीं टोकेंगे। इससे जायज़ मुतालबा और भाई क्या था बताएं? इसमें मैंने ना सख्ती बोली, वो सख्ती कर रहे थे वो नासिर भाट साहब। मैं तो यकीन करें बड़े प्यार से, मेरा भाई, मेरा छोटा भाई, मेरा ये मेरा, मैं तो बड़े प्यार से बात कर रहा था। मेरा वो पुराना तरह यूट्यूब वाला उसको मैंने बहुत पीछे छोड़ दिया हुआ है। अगर मैं उस तरीके से बात करता इसने 2 मिनट नहीं टिकना था, वो तरीका अब नहीं रहा मेरा जी। अच्छा, मुझे ये तो इल्म नहीं है कि मजमून क्या चल रहा था, लेकिन टिवाणा साहब ने जो एक बात की थी ना, मैं उसके लिए ऊपर आया हूँ। उन्होंने एक फरमाया था कि हमारे जब बड़े आएंगे, वो मुझे वो फिल्म का डायलॉग याद आ गया कि मेरे करण और अर्जुन आएंगे। तो दो करण अर्जुन उन्होंने भेजे थे। टिवाणा साहब उनका क्या हुआ था वो भी तो बताया था थोड़ा सा। वो टिवाना साहब की असली मूवी में करण अर्जुन वाकई आए थे। सुभान अल्लाह भाई, टिवाना साहब की बात हिकमत से खाली नहीं होती, इसको समझा करें। सही बात है वैसे। वो हमारे बेचारा अकेला तो था ना। देखिए इतना तो आपको लिहाज रखना चाहिए ना, एक अकेला बैठा हुआ है। आप थोड़ा देखें, सख्ती इतनी करेंगे तो फिर गुफ्तगू आगे कैसे बढ़ेगी? देखिए ना आप। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम रहमतुल्लाह। तो अभी ट्रेन पड़ गई है। हाँ जी हाँ जी हाँ जी। वो इल्ज़ाम क्या लगाया था उन्होंने कि अंसर साहब ने ये फरमाया कि जो अज़म इस्लाम है वो रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की से जो मुनाजरा होता है ना जी, मैंने ये कहा था जो आयत 82 में मुसद्दक़ रसूल का जिक्र है वो हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम है कहते हैं। मैंने अपने डिबेट के दौरान मैंने ये कहा है काज़मी को, मैंने कहा था मैंने ये नहीं कहा। अच्छा, मैं कहा अगर कहा तो रिकॉर्डिंग चला तो मैं माजरत कर लूँगा, लेकिन मुझे पक्का पता है कि मैंने वो नहीं कहा, क्योंकि मैं अभी सिर्फ मुसद्दक़ रसूल के आने ना आने की बात हो रही थी। वो मुसद्दक़ रसूल है कौन, वो तो अभी बात ही नहीं हुई। ये सारा है। वो कहते थे जी मेरे पास रिकॉर्डिंग मैं अभी चलाऊँ। ये सारे बंदे यहाँ पे जो बैठे हैं वो सारे बार बार ये दरख्वास्त करते थे चलाओ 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 चलाओ, वो नहीं चलानी थी, नहीं चलाई। यानी आपने यहाँ तक भी कह दिया कि अगर वो सुना दोगे तो मैं मदद कर लूँगा। हाँ सुना दो कि मैंने कहा था मदद कर लूँगा। सही, उसमें कौन सी ऐसी बात है? बंदा तो उस बात को छोड़ के तो वो कह रहा है कि अपना अकीदा बताएं कि आप मिर्ज़ा साहब को मानते हैं मुसद्दक़ के नहीं। हाँ जी। अब वो ये कह रहा था। तो सवाल तो ये पैदा होता है कि क्या तुम रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुसद्दक़ रसूल का इंतजार कर रहे हो कि नहीं? सवाल तो ये पैदा होता है। अगर तुम गालीबाज है अब्दुल्ला, तुम चुक रहे गालीबाज है अब्दुल्ला। बात यह है कि तुम रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुसद्दक़ रसूल का इंतजार कर रहे हो कि नहीं, ये सवाल है। अगर इंतजार ही नहीं कर रहे तो फिर मिर्ज़ा साहब ने क्या दावा किया, इससे क्या फ़र्क पड़ता है? तो ये जान के ऐसी बातें करते हैं सिर्फ टाइम गेन करने के लिए जी। सब बात वो यही कर रहे थे कि अभी की रिकॉर्डिंग हमें मिल जाए। जी जी बोले जी भाई बोले। वो मैंने ये कोशिश कर रहा था कि अभी अंसर रज़ा साहब वो नहीं आया। जी जी वो नीचे आया था, उसने नीचे कमेंट किया है, वो नीचे मौजूद था, वो बात करके फिर निकल गया। हाँ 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 हाँ। अब अभी मैं बैठा हूँ तो आ जाए, वो उसने आना है, उसामा ने आना है, जिसने भी आना है तो आके बात कर लें उसके ऊपर। वो जो इल्ज़ाम लगाया था उन्होंने हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम पर, अभी बात कर लेते हैं। भाई जाहिद हफीज जमील भाईजान है ये मौजूद हो, जो सुनते हो पे जी पीछे तो रिकॉर्डिंग चल रही है, तो आ जाओ, हम आपको बुला रहे हैं। हजरात जो 170 लोग पैगाम सुन रहे हैं, ये बात जो है वो जाहिद जमील हफीज रफ़ीक मुश्ताक जो है उन तक पहुंचा दें।
لکھا جی اگر بات مرزا صاحب پر ہی کرنی ہونی ہے تو مرزا صاحب کی نبوت کی دلیل ہی ثابت کر دو. جی عمیر عبد الرحمان صاحب اتنے آ جاؤ جی ثابت کرنے کوئی بندہ تھلے ٹور دے یار ان اتنے لویے. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ. جی جلیل اللہ بھائی میں نیچے چلا جاتا ہوں. میں یہ کہہ رہا تھا کہ 2-3-4 گھنٹے سے سن رہے تھے, بیچ میں بریک بھی لی ہے کہ شاید ریکارڈنگ چل جائے, لیکن ریکارڈنگ نہیں چلی. تو کیا بنا پھر اس کے بعد کوئی ٹائم فکس ہوا ہے کہ ریکارڈنگ کب چلائیں گے؟ وہ ان کو جیسے موقع ملا ہے دڑکی لگائی ہے اور 175 کلومیٹر فی گھنٹہ کی رفتار سے وہ گئے ہیں اور یقین کریں نظر ہی نہیں آئے. اوہو دھول بھی اڑتی ہوئی نظر نہیں آئی. 225 لوگوں کی گردنوں کو پھلانگ کے وہ گئے ہیں اور میری اور چیف بھائی کی اور ابو جعفر الہندی کی اور باقی دوستوں کی نظر بڑی تیز تھی, موسیٰ بھائی کی بھی, ہمیں کسی کو بھی نظر نہیں آئے. اتنی تیز تھی ماشاءاللہ بھاگنے میں. آپ یہ کہنا چاہتے ہیں کہ وہ نظر نہیں آئے لیکن دھول اڑتی ہوئی نظر آئی ہے آپ کو؟ دھول بھی ساتھ لے کے گئے ہیں, دھول بھی ساتھ لے شفیع بھائی, شفیع بھائی کبھی گاڑی کو پاس سے تیزی میں گزرتے ہوئے آواز سنی ہے کبھی؟ جی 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 سنی. اس طرح ہی گئے ہیں وہ, اس طرح ہی گئے ہیں وہ. ٹھیک ہے جزاک اللہ جلیل اللہ بھائی, میں نے بس یہی پوچھنا تھا, آپ لے لیں ان کو اوپر. ٹھیک ہے جزاک اللہ. جی عمیر عبد الرحمان صاحب اتنے آ جاؤ جی, اوپر آ جائیں. مرزا صاحب کی صداقت پر بات کر لیتے ہیں, آ جائیں جی اوپر. قیامت سے 2 منٹ پہلے ریکارڈنگ. جی یہ جو لوگ کہتے ہیں نا کہ ہم ثابت کریں گے, انہوں نے قیامت سے 2 منٹ پہلے ہی ثابت کرنا ہوتا ہے, یہ بات درست ہے. یا اپنے فوت ہونے سے پہلے, ایک ہوتا فوت, تو اپنے فوت ہونے سے پہلے آخری وصیت میں کہیں گے اے گل جیڑی میں قادیانی نال کیتی سی اے دوستو میں تہاڈے تک پہنچا دیتی ہے, تہاڈا کام ہے انہاں تک پہنچا دیو. تے جدوں گفتگو ہونی ہے وہ جو گل نہیں کرنی, اس طرح کرتے ہیں. قیامت کی بات تو نہیں آپ کہہ رہے قیامت کی بات میں جائیں گے. ہاں یہ واقعی وہ ہے امین اہل کتاب بھی, اس کے اوپر ابن عباس رضی اللہ عنہ کا بڑا پیارا مقدمہ قبل موت ہی. بالکل وہ انصر صاحب اس کے اوپر نا ابن عباس کا بڑا پیارا مقدمہ, وہ کہتے ہیں کہ اس سے اہل کتاب مراد ہے اور وہ اپنی موت سے پہلے اس پر ایمان لے کے آئیں گے. اور اپنے مقدمے میں وہ بڑی پیاری بات لکھتے ہیں, ابن جریر میں یہ موجود ہے. ابن جریر میں لکھتے ہیں کہ اگر ایک بندہ یعنی یہودی یا عیسائی اوپر چھت سے نیچے گر رہا ہوگا تو چھت سے نیچے گرنے کے درمیان جو بیچ میں تھوڑا وقفہ ہوگا اس میں وہ ایمان لے کے آئے گا. تو یہ بھی اپنے فوت ہونے سے پہلے جو تھوڑا سا وقفہ ہوگا اس پہ اوپر یہ وضاحت کریں گے. جی عمیر عبد الرحمان صاحب آیا ہے. اس پہ جری اللہ بھائی ابن عباس کے جو موقف کتابوں میں لکھے ہیں نا, وہ آدمی آدھا خود پڑھ کے کنفیوز ہو جاتا ہے کہ واقعی انہوں نے ایسی بات بولی بھی ہے یا ان کے اوپر ایسی باتیں گڑی گئی ہیں. جی ایسی ہے, درست بات ہے. اور اس کے اوپر جو کتاب ایک تفسیر ابن عباس بیان کی, اس کے اوپر محدثین کا اقوال بھی موجود ہے کہ یہ صرف جو وہ تو چلے وہ تو نا ثابت شدہ کتاب ہے, وہ تو اس پر کوئی اختلاف ہی نہیں ہے. بریلوی لیکن اس کو بھی ثابت شدہ مانتے ہیں. مسئلہ یہ ہے ابو جعفر بھائی کہ روایات نکلی وہاں سے ہیں, جو ان کی طرف من گھڑنتو روایات منسوب ہیں ادھر سے نکلی ہیں, اور پھر باقی جو ہے وہ مفسرین نے چیدہ باتیں اپنی روایات میں بھی لکھی ہیں. لیکن اس کتاب کا ایک راوی ہے علی بن ابی عباس, جس کی روایت بخاری نے بھی, جیسی اثر بخاری نے بھی اپنی کتاب میں لکھی ہے, جس پہ ہم پیش کرتے ہیں متوفی کا کمانا ممیتو کا. جی وہ بھی اس کتاب کا راوی ہے. بالکل ایسی ہے. اور اس کی جو سند ہے وہ ابن جریر میں موجود ہے. یہ جریر مجھے کہتا ہے بندہ عمیر عبد الرحمان سے, پتہ نہیں جریر کیڑی گلو کہندا ہے. اچھا عمیر عبد الرحمان صاحب السلام علیکم. جی وعلیکم السلام. جریر صاحب مجھے صرف 5-7 منٹ دے دیتے ہیں, میں نے حاضر ہوتا ہوں دوبارہ. اچھا عمیر صاحب یہ جریر کیا ہوتا ہے؟ جریر مجھے آپ کون سے جریر کہتے ہیں؟ میں نے آپ کو جریر, اچھا جریر اللہ کے نام سے, یا مجھے جریر صاحب کے نام سے میں جانتا ہوں, اس لیے میں آپ کو کہہ دیتا ہوں. کوئی تنزیہ یا کوئی مزاحم نہیں, معاذ اللہ. جریر اللہ بدتمیزی کے انداز میں نہیں میں کہتا ہوں, میں جریر صاحب کے نام سے شاید مجھے واقفیت ہے, اس لیے نہیں جریر اللہ صحیح بولا آپ نے, جریر اللہ ہی ہے ویسے. صحیح مان گیا دے دے ذرا, میں 5 منٹ میں پھر حاضر ہوتا ہوں. ہاں جی ٹھیک ہے جزاک اللہ. اچھا راٹھور